سلام علیکم ورحمة خوش آمده به کانال ترینکت جشن روی نار برآمد میکنیم می‌نویسیم رقم را میگیریم خوش آمده بازی ترینکت توجیکی مرامد خب که سلام علیکم برادران جان همه کسا خوش آمده به کانال ترینکت جشن روی نار حرکت میکنیم می‌نویسیم رقم را میگیریم برادران جان 300 روبل نرخی رقم پریز بگیری 6800 روبله حرکت میکنیم شه بچه ها می‌نویسیم رقم را میگیریم خوشمنده بازی ترینکت یه حرکت چه میکنه شیر بچه ها می‌نویسین رقم را میگیرین خوشمند و مرمه شیر نر حرکت میکنه می‌نویسین برادران جون مرمت میکنه 300 روبل نرخی رقم پریز بگیری 6800 روبله 5 نفر حرکت میکنه می‌نویسین شیر نر افیر نو سر دادیم برادران جون حرکت میکنین خوشمند و مرمت شیر نر خب که حرکت میکنه شیر نر شیر بچه ها حرکت میکنه می‌نویسین خوشمنده ترینکت توجیکی مرمت شیر نر یه حرکت میکنیم می‌نویسین رقم را میگیریم برادران جون کمتر هم میکشیم همه کس خوش آمده شیرای نر یه حرکت چه میکنیم می‌نویسین خوشمنده مرمت برادران جون حرکت میکنیم می‌نویسین 300 رو برخی کرده پریز بگیری 6800 رو بله خوشمنده بازی ترینکه خوش آمده یه حرکت چه میکنیم می‌نویسین رقم را میگیریم بچه 300 رو نرخی رقم پریز بگیری 6800 روبله خوشمندم می‌نویسین رقم را میگیریم یه حرکت چه میکنه شیرای نر مرمه 5 نفره می‌نویسین رقم را میگیریم افیرم 900 دادیم شیرای نر 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله یه حرکت چه میکنه شیر بچه ها می‌نویسین رقم را میگیریم خوشمندم مرمه برادران جون حرکت میکنیم افیره 900 دادیم افیره گر میکنیم یه حرکت شیرای نر مرمه حرکت میکنیم برادرای جون حرکت میکنیم می‌نویسین رقم را میگیریم بچه 300 روبل نرخی رقم پریز بگیری 6800 روبله حرکت میکنیم خوشمنده می‌نویسین رقم را میگیریم شیرای نر
یه حرکت چه 300 روبل نرخ کرده پریزی بگیریش 1800 روبل افیره نو سر دادیم افیره گرم میکنیم خوشمنده مرا حرکت میکنه شهر بچه مرا شهرهای نر حرکت میکنه مینیسه خوشمنده مرا یه حرکت چه شهرهای نر مینیسه رقم را میگیریم خوشمنده 300 روبل نرخ یا رقم پریزی بگیریش 1800 روبله مرامت شهرهای نر مینیسه شهرهای نر مرامت برادرای افیره نو سر دادگیم افیره گرم میکنه شهرهای نر مرامت 300 روبل نرخ کرده پریزی بگیریش 1800 روبله خوشمند باشی مرامت مینویسه شهرهای نری حرکت میکنه مینویسه رقم را میگیره خوشمنده ترینکت تاجیکی مرامت برادرای جان حرکت میکنه مینویسه رقم را میگیره یه حرکت برادران شهرهای نر مینویسه رقم را میگیره برادران که نعمت سلام علیک سوز خوبی دلیر سلام براد با پیش گب نیست که دلیر جان و علیکم سلام اکای نعمت جان خدا بچه سوز اشما پرسیم اکام شهرهای در مینویسه رقم را میگیریم برادران جان 300 کارتای پریزی بگیریش 1800 روبله حرکت میکنه شهر بچه ها مینویسه رقم را میگیریم افیره نو سال دادگیم 5 نفره حرکت میکنه خوشمنده مرا شهرهای در مینویسه اکای معروف سلام علیکم و علیکم سلام اکای معروف جان خوش آمده اکای من شهرهای در مینویسه رقم را میگیره بازی چانسون بازی 300 روبل هست باز اینگر برای هست اکا پیداله جان هست اکا مرامت کن بازی 300 روبل پریز بگیریش 1800 روبل اکا 3 و 4 اکای محمود سلام علیکم و علیکم سلام اکای محمود جان خوش آمدین رقم 1 2 5 6 7 هم مینویسه شهرهای نر مرامت خوشمنده بازی ترینکای تاجیکی مینویسه رقم 1 2 5 6 7 هم مینویسه مکه دلیر خوشمند باشه مرامت اکا شعرهای نر مینویسه برادرای جان بنگو کردن رقم پر نمیشود رقم 1 2 5 6 7 هم مینویسه 10 نفر خوشمند و مرامت 10 نفر 5 رقم خوده 1 2 5 6 7 300 روبل نرخ رقم پلیز بگیریش 1800 روبله 2 و 6 گیر اکای سعید جان گرم نیست اکا خوش آمدی سلام علیکم و علیکم سلام
دو شش 157 میمونه. 157 برادرها می نویسیم میگیریم کلتر هم میکشیم. 157 خوشمنده ترینکای توجیکی مرمه یه حرکت میکنیم 157 میمونه میگیریم کلتر هم میکشیم. خوشمنده یه حرکت شیروی نر می نویسیم میگیریم کلتر هم میکشیم. اکی محمود جان پول تا پرتاک اکی سعید جان پول پرتاکم. واتساپ بزن. واتساپ بزن. شیروی نر می نویسیم 157 خوشمنده مرمت 7 نفره 3 رقم خونیم. سلام. شیروی نر 157 می نویسیم خوشمنده مرمت 75 اکی میر 75 یه رقم یک میمونه برادر و برد. خیلی کوبینیم یکم کس در سوما میپرتم من دارم وقت دارم. کسی رو جدین خوش آمده. کسی رو جدین رقم یک همه گیرین کرتر همه کشین شیروی نر مرمت یه رقم یک رقم یک خوشمنده مرمت اکی سراجدین پول پرتو اکی سعید جان اکی محمود جان برادر رقم یک خلیه یه رقم یک هم بنویسیم. برادرها جان یه رقم یک هم میگیریم کرتر هم میکشیم. برادرها اکی معروف اکی فیضی پرتفتون فیضی پرتفتون این آمده اکی سکولکا 300 روبل پرتفتگی اکی معروف حاضی میپرتم گب نیسته. اکی میرجان 300 روبل نرخ کرده پریز بگلیش 1800 روبله. اکی معروف 300 پرتفتی رقم یک بگیرم یه رقم یک خولیه رقم یک هم نویسین شیروی نر اکی معروف اگر خوش من باشه رقم یک هم بگیریم. شیروی نر یه رقم یک ها رقم یک برادر آبش کروگلی پر شد. اکی سیراجیدین اکی سعیجان پول میپرته میکشم کرتره اکی سیراجیدین گرفتم اکی معروف جان گرفتم اکی ما را پول میپرته اکی سیراجیدین اکی سعید میریم میکشمش اکی محمود اومد 600 روبل اومده آخی گب نیست اکی شیروی نر پلو را میپرته کرتر هم میکشم. شیروی نر اکی سعید هم اومد کشم ریزه گذاشتم اومدگی اکی 600 روبل اومد Aqui uma. هم؟ Aqui uma. اکی سعید اومد یا اکی کی پول میپرته اکی سیراجیدین اکی سیراجیدین پول میپرته تمام Ferramenta aqui. رقم یک اکی معروف 300 پرتو برادرها اکی سیراجیدین ما دا پول میپرته کرتر هم میکشم. Nula. هم. Mahmut nula. همش Mahmut nula. Said. سعید خدا شکر سعید نومن Camir. اکی میر جان خودت مونده اکی 600 روبل من پرتا بازی را زدش کن اکنه یکم خود یکم کنه میرم میکشمش. شیروی نر بازی زدش کن نشه برادرای جان 600 دیگه هم سیراج بذاره اما 600 سیراج ما قدش که میکشمش. Admin. Canlı. Ponta deixa aqui. زدش من آخه برادرها پولی هم آمد میرم میکشمش کدام میشیم میزنم عاشق جانش کنم.
سرش کن برات سرش میکنم کم ده تقسیمش میکنم شیرای نر یک دو سه چهار پنج شش هفت خوش شد أكاي محمود رقم 34 خط نولي، أكاي سعيد رقم 26 خط نولي، أكاي مير رقم 75 خط نولي، أكاي معروف رقم 1 خط نولي. رقم یک 11 دو 20 3 21 4 10 5 11 6 23 7 20 رقم 23 اوش چواکیه 26 رقم چند؟ 6 رقم چش أكاي سعيد. اکای سعید 1800 اوش چواک پفتارا می نویسیم پفتار میرم میکشمش بده کارتنش دست پفتارا پفتار می نویسیم شیروی نه اکای سعید اوش چواک و 23 گرفتی برادرای جان 12 نفرم می نویسیم رقم را میگیریم شیروی نر مرمان اکای سعید جان 26 پفتارا اکای میر رقمی چند بود برادرها رقماتون را نویسه پفتار باشه بگیریم بریم ریسک کشیم بازی را شتابی زدش نکنیم برادرها افیراتون را پیش کنید شیروی نه 12 نفر می نویسیم شیروی نه كي معروف شیروی نر می نویسیم رقم 3 و 4 خالیه به فکرم حرکت میکنه شیروی نر 10 نفریم پرت افتم آمده کم رقم چند بدم معروف یک رقم یک سلام علیکم و علیکم سلام چهار اکای یوسف اکای عرش سلامت باشی گپ نیست اکم برات ساعت دو مکار میبرم یک دستی میگه دو شش دو شش میگیرم فایزی چهار رقم یک گرفته اگمت اکای فایزی چهار اکای کی در اکای سیراجان و علیکم سلام خوش آمده اکای رقم چهار اکای یوسف در گرفتم اکای یوسف پولتا پارت اکم رقم 3 5 7 میمونه برادرها خوشمند باشه مرامت 3 5 7 معروف يا أكاي. آرش برادرها رقم 3 5 7 میمونه چند میاد اکای سیراش 300 روبلی رفته سیم 300 روبل نرخ کرده پریز 1800 دو شش اکی دوشو سعيد. دو شش سیده رقم 3 5 7 می نویسین شیروی نه 3 و 7 گیر روزی میپرتم گب نیست یکم 3 و 7 میگیرم سيروج. رقم 5 میمونه رقم 5 هم می نویسین چند سیواه. اکای 7 مون رقم 5 اکای یوسف نوشیه معروف. اکای معروف آزی رقم 1 گرفتگی مد مقصد رقم 5 بجای 1 بگیرم 5 بگیر اکای وطن 5 بگیر یا رقم 1 اکای کید میگیرم اکای یوسف پارتوف سیسا اکای سیراجان اکای وطن شما ما در پول میپرتوی کارتر هم میکشم يوسف بارتوف. يوسف بارتوف. یوسف پارتوف سیسا معروف شنو؟ أكاي سعيد 1800. اکای سیروش کتی اکای وطن شما ما در پول میپرتوی اکم ما کارتر هم میکشیم
ok 5 رقم یک ای خود دکه معروف جان 5 اکه وطن گرفت رقم یک اکه معروف جان اکه وطن 5 نویس گرفت 4 ای منه ها اکه یوسف جان 4 اخته اکه شعرهای نر پولا را می پرتیم بازی زدشکه نشود شتابی اکه سیرا جان شما را ما در پول می پرتیم اکه وطن جان شما ما در پول می پرتیم اکه سیرا جان اومد 600 اکه سیراج اکه وطن جان تمام گب نیست یک مون پرت افتم 3 و 7 گیر آمد اکه شما اکه سیرا جان آمد اکه وطن جان شما باید ما در پول پرتیم 300 روبل اکه حرکت میکنیم بازی زدشکه نشود برادرای جان اکه وطن جان ما در پول میپرتیم برادرها کبتر هم میکشیم که وطن جان یه حرکت کرد که پول تپرت و کبتر هم میکشیم 3 و 7 اشمای اکه سیروش 3 و 7 اشمای رقمی 5 اکه وطن پس میکنم رقم تا دیری بد کردیسی اکه رقم 5 تا پس میکنم اکه اومد یا نحسن اکه حاضر می سختش دارم 3 و 7 اشمای اکه سیرو جان رقمی 5 اکه کیه حاضر میخونه همشه برادرای جان حاضر همشه میخونه خوشه حاضر وطن هم سکن نه ساعت اکه وطن بوده اکه وطن اشمون پول تون آمد حاضر میخونه برادرها گوش کنه و کیه رقموش هم میفهمه خوشه شده چه اکه محمود محمود نیست اکه محمود ابوز نیست نه نه اکه یوسف رقم 4 خطی نولیم اکه معروف رقم 1 خطی نولیم اکه سعید رقم 2 و 4 خطی 1200 داری اکه سیراج رقم 3 و 7 خطی نولیم اکه وطن رقم 5 خطی 600 روبل داری میرم رقم یک کدام بزنه آش شوه 10 تا 2 10 3 21 تا 4 21 تا 5 21 تا 6 12 7 20 اکای کی جان اکای سعید جان وی 6 ما با 3 10 گرفتی اکای آشکی جان تون شوه 1800 روبل کسی گیری ها دوامتش کن برادرها همه پفتار باشه پفتار نویسه برادرای جان 3 و 7 پفتار اگر بری سرازه کرده دا میگذاره اکای معروف جان اگر بری سرازه فارته سرازه اکا من کار میبرم گب نیست اکا واتساپ دا نوی 3000 تا میپرتم سرازه میگذاره کم رقمی 3 و 7 5 رقمی 2 و 6 خاله برادرها 5 رقمی 2 و 6 برادرها می نویسین اکه یوسف رقمی مرا پفتوره اگون کسته اکای یوسف پفتاری اکای یوسف پفتار نویسته رقم 4 اکای یوسف 300 پرت اکای سعید آک برد گب نیست کم 1 2 6 برادرای جون 1 2 6 هم می نویسین خوش مردم مرا من رقم 6 اکای ایسا نفسه اکای ایسا نفسه 6 اکای معروف جان 1 2 1 2 ده رقم دیگه موندگیه پفتار گرفتگی میده اکای یوسف 300 رو به پرتا اکای سیراجان خط هم بوده باز به پرتفته 600 پرتفته سیراج اکای یوسف کتی اکای ایسا نفسه رقم 1 2 خاله برادرای جان 1 2 خاله اکای معروف اگر 1 2 را بگیری مرمد اکم ده رقم خاله پرتفتم ده ده کی باشه 300 می پرته اکم رقم 1 خاله رقم 1 می نویسید سیراج پرتفتم اکای شما پول تون اومد اکم اکای یوسف جان شما مو در پول می پرته اکم اکای یوسف جان 300 رو بلا چرا که 4 اکای یوسف جان پولش اومد کن
یک اکای سعید جان سه یک پارتافتم آمدگه اکای سیراج اشما آمدگه گذشت اکای یوسف آمده اشما گذشت اکای سعید جان ما در پول میپرتوی کارتر هم میکشیم یکی گیریم تو؟ یک اکای سعید جان سعید بگیریم ما بخور. نه سعید جان دیگه سعید اکای معروف پول پرتافت 300 حالا برم. اینجا یک. پرتافتم دو اکا گب نیست اکای سعید جان ما در پول میپرتوی کارتر هم میکشیم 3000 روی پرتافت کیسو. اکای ایسو نفسه اکای ایسو نفسه ختم ما در پول میپرتوی اکای ایسو سیرو. نفسه کیس رو. سیروش پرتافتگه چون؟ اکای ایسو 900 من کیسو. سیروش 600 پرتافتگه نالش کن نه. ایسو چند پارتو؟ ایسو 900 شانسو نستد. اکای غریب بچه سلام علیکم و علیکم سلام معروف. معروف انو 300 میپرتوی خدا یوسف. یوسف 300 سعید سعید جون 300 به فکر ما زمینه به 300 گذشت اکای سعید جان اومدگه کم برادرها پلوی هم اومدگه میرم کارترم بکشم میرم دو تقسیم شرای نه 1 2 3 4 5 6 7 کدام میزنه آشی جانش شوه برادر رو 20 نفره لایکو را هم میزنه برادر جان خوشه شدی شه جای خالی هست مدر اکای وطن رقم 5 خطی 300 روبل داره اکای ایسو رقم 6 خطی 600 روبل داره اکای سیروج رقم 37 خطی نولیم اکای معروف رقم 2 خطی نولیم اکای یوسف رقم 4 خطی نولیم اکای سعید جان رقم 1 خطی نولیم رقم 1 21 رقم 2 10 3 11 4 20 5 10 6 23 7 11 رقم 6 کملو رقم 6 اکای ایسو اکا ایسو نفسه بدن که ایسو نفسه با 23 آش شود اکا اکی جان معروف جان کارتر چند قیتانی سیستم شوریده سمکم چند قیتانی سیستم شوریده سمکم برادرها پفتار 3 و 7 پفتار اکای سیراج 3 و 7 پفتار اکای سیراج 3 و 7 پفتار اکای سیراج پفتار اکای وطن رقم چند بند وطن 5 پفتار 6 وطن پفتار چند بند وطن 5 5 رقم 1 2 4 هم نویسین 6 ایسو پفتو پفتار ایسا 1 2 4 هم نویسین خوش مردم مرمد 1 2 4 شروع نه 3 رقم دیگه اکای غریبچه مرمد که نخولیشه 3 پفتو 3 و پفتاره اکای پول میپرته یکم 4 مدگیر پس 4 خود دم بگیریم اکای غریبچه پول من پرته رقم 1 2 1 2 را می نویسین سیراج آمده 600 سیروج 1 2 شروع نر گب نیست اکای یوسف جان پس که باشه پس اکم 1 2 را شروع نر می نویسین بازی زدشکه نشوش تو بی 3 و 7 پرتافتم آمدگه اکم 3 و 7 آمدگه رقم 1 2 را می نویسین خوشمنده رقم 1 2 1 2 را زدشکش نمیکنین شروع نر مرمد اکای غریبچه ما دا پول میپرته یکش ما 1 2 300 روبل نرخ کارتای پریزی بگیریش 1800 روبله حرکت میکنین شیر بچه ها می نویسین رقم 1 2 را میگیرین کارتر هم میکشین چور غریب بچه رقم 1 2 برادرای جان مرمد 1 2 اکای دیلاوردگی
اکه 900 آمد اکه غریب بچه اکه دیلوار جان ما خوش آمدی اکه ما دا پول میپرده اکه میره که ترا میکشیم یا کدی دلوار غریب بچه وقتی 900 اومد دلوار بود دو تقسیم شیروی نر میکنیم شم میرم 1 2 3 4 5 6 7 کدام بزنه اوچکی جان شم برای جان پرت افتم آمد رد نوی آمدگی اکم اکه دیلوار 600 آمد خونشم اکای وطن رقم 5 خط نولیم اکای ایسو رقم 6 خط 2100 روبل داره اکای سیروج رقم 37 خط نولیم اکای غریب بچه تنها رقم 4 خط 600 روبل داره اکای دیلوار رقم 1 2 خط نولیم رقم 1 22 2 21 3 10 4 11 5 11 6 20 7 21 رقم 1 آش جان چاو با 22 اکای دیلوار آش چاو اکم با 22 گرفته شه شیرای نر می نویسیم 70 اکای غریب بچه 70 اکای وطن اکای دیلوار اکای سیروج اکای ایسان فسه 3 و 70 اکای سیروج سیروج اکای غریب بچه 70 دیلوار اکای 70 اکای دیلوار 70 اکای ایسان فسه 70 اکای غریب بچه 70 اکای غریب بچه اکای کی مونده نمیشه بده کسی اکای وطن کتی اکای غریب بچه 70 غریب بچه که بو 70 ایسو سیروج اکای دیلوار اکای غریب بچه 70 اکای غریب بچه شیروی نر 70 باشه نویسه 3 و 7 1 2 6 سیروج 600 پرتاب 3 8 1 2 گذاشت آمدگی اکای سیروج بوده دیو رقم 4 و 5 4 70 اکای غریب بچه بیزدش که نشوه شیروی نه غریب بچه چو برادرها 5 هم می نویسین خوشمندو بوده دا او دیان پاپت چو نمیگم رقم 5 برادرها می نویسین پاتوشو یا رقم 5 زدش که نمیکنه 10 نفر 5 دیلوار ده بگی حاضر امیده بکشه بگو میپرتشه نفهمیدم حاضر بکشه زنو چی برای کارتا خانم کی؟ مایلو خیلی میدونه حاضر بکشه میرم شیروی نر میرم میکشمش کدوم میزنه آش شوه غریب بچه چند بود؟ سورو ولی بچه 4 بده رقم 5 اکه 1 2 5 اکه دیلوار شد 1 2 5 سه رقم گیری 2 تقسیم شیروی نر ها خوشه تشکر سیروج پول پاتا سیروی نوشه سیروج نو غریب بچه 600 دوش 600
акай сироҷ рақами 37 хати нолем, акай исо рақами 6 хати 1800 дори, акай диловар рақами 125 хати 900 рублот мондаги, акай ғарибача 300 рубл рақам чор. آمدگی اکای سیراج ای خودت آمدگی رقم 1 20 تنگه 2 22 3 10 4 20 5 12 6 22 7 10 رقم 2 6 وره داریم 900 روبلی مرمت 900 روبلی وره برادر 22 22 رقم 2 6 اکای یوسو اکای ایسو کتی اکای دیلوور وره 900 روبلی مرمت چرای نه خواهش مردم منویسه 900 روبلی وره چرای نه 900 روبلی وره را پر میکنه خواهش مردم مرمت اکای سیروجان ورم ادرو اکای کی بو غریبچه اکای ایسو برادرو ورن 900 مرمت چرای نه 2 مینوت جدر میکنم 4 مدگیر 4 خود ده میگیریم ورده چانسم دوره چانسم میپرتویم وره 3 و 7 پفتور وره 3 و 7 پفتور رقم 1 5 رقم 1 5 غریبچه رقم 5 اکای دیلوال میگیرم 300 داری اکای غریبچه موده 600 دیگه میپرتوی به فکرم 26 ورده غریبچه 4 خودش درومه رقم 1 نیستم میگیریم 5 اکای دیلوال درومه 3 و 7 اکای سیروج درومه اکای سیروج خود 1800 میپرتوی اکای کی 600 اکای دیلوال نال میشه رقم 1 وره 900 روبلی وره رقم 1 ده خوش من رسه 900 ورده شهرهای نرمه نیستم خوش میدونم اکای سیروج 1800 میپرتوی اکای غریبچه 600 رقم 1 ده ورده خوش من شهرهای نره رکن بکنه یک کمی نویسیم یا رقم 1 برادرای جان اکای کی پرتوف 600 غریبچه شهرهای نر اکای سیروجان ما دا پول میپرتوی شما که 1800 3 و 7 ده ورد رو ورده رقم 1 کمی نویسیم یا رقم 1 برادرای جان مرمم تا چک اکای سیروج هم نویسیم آمدگی اکای غریبچه خودت آمدگی اکای خوشمانده باشم این اسمی رقم 1 مونده برادرو باره 900 روبل اکای سیروج بیا 1800 اکای سیروجان تا پول خودت آمدنش داد میکنیم رقم 1 ده خوشمان باشم مرمم شهرهای نر مرمم میکنیم منویسیم اکای سیروجان کم ترشوخشی بگه کم برادرها اکای سیروج پول میپرته 1800 میره میکشیمش چک اکای سیروج اجده داریم اکای سیروجان هم جده ورم میدروری نمیدروری رقم تا رقم 1 900 روبلی برده می نویسیم شیرای نه یا رقم 1 اکای سیروجان کم تشوخشی بگی اکای بازی را زدش که نکنیم شتابی رقم 1 ایسو نفسه برو برا اکای سیروج سیروج اکا رقم 1 اکا اندره جان 1 گرفتن رقم بازی رقم 3 و 7 و فکرم پس میشه 3 و 7 پس میشه اکای سیروج 1800 موده باید پرتوی خود دکم 3 و 7 پس کردم نیستیم خوشمنده اکای سیروج 3 و 7 پس کردم اکا 3 و 7 پس کردم سازی تنجی اکا شگرانه الله اکای اندره جان شما پرسیم اکا رقمی 3 و 7 900 روبلی وره خوشمند باشه نویسی 900 وره ده خوشمنده مرمم
سیرو پاس میگن سیوا. سه و هفت پاس که باشه گم نیست. اکه اندره سه و هفت مدروی وارن سادیده. سه و هفت بدرورم اکه اندره. سه و هفت اکه اندره برادران میرم میکشمش کدام میزنه 5400 آشی جان شوه. اکه اندره پارت افتمن. 22 22 پارت افتمن اکه اندره. گریفتم اکه خیلی ما در 1800 میپارت اکه. شیرای نر میرم میکشمش. برادران جان ده تقسیمش بکنم. 1 2 3 4 5 6 7 کدام میزنه آشکی جان شوه 1800 5400 روبله. اکه اندره 10400 روبل اومد. 1400. 10400 600ش میمونه. خونشه اکای سو رقمی 6 1 قطی 900 روبل داری. اکای دیلووا رقمی 2 و 5 قطی نولیم. اکای غریباچه رقم 4 قطی نولیم. اکای اندره رقمی 3 و 7 قطی 600 روبل داری. میرم برادرها رقم یک میکشم کدام میزنه آشکی جان شوه 5400 روبله. رقم 1 33 2 20 3 10 4 22 5 21 6 20 7 10 آشو جانو چوکه اکای ایستون نفشه به آشو چوه بستی بشه اکا اکا اندره بازو میکنی رقم 3 و 7 کتی اکا اکای کی نویس اکای دیلوار رحمت گرب نیست اکا 3 و 7 اکا اندره میدومده 3 و 7 اکا اندره اکای ایستون نفشه رقم 1 6 به 1 6 کتی بازو میکنی اکا پس 6 رقم 1 اگنه رقم 2 4 5 6 2 4 5 6 هم بنویسیم شروع نر میگیریم کتر یک پس 6 پاس. پارنی پسی اکای ایسو رقم 1 2 4 5 6 بنویسیم 1 2 4 5 6 هم بنویسیم شروع نر مرمت چند داری؟ 4 پس رنو گب نیست رقم 1 2 4 5 6 برادرها 12 نفره من حاضر کار افرشم گبش نیست بچه دانش پولت همه پتان برادرها جامعه نشین ما آمدم همه گره همه خیلی چکه هم داریم شروع نر 13 نفریم 1 2 4 5 6 منوشیم شروع نر مرمت اکه نیمه انجام رد مدر همه مگریده اکه صحبت رو خوش آمده اکه مرمت که اما اکه صحبت رو بودم نشفته شروع نر 1 2 4 5 6 هم بنویسه شروع نر سلام هم بمرم رقم 4 اکه از این بای رقم 4 اکه از این بای 1 2 5 6 هم بنویسه اکه از این بای پول من پرتو شروع نر 1 2 5 6 هم بنویسیم 1 2 5 6 خوش من باشی مرمت که چند سمه شما؟ کی؟ ایسا نفسه
شروع نر 1 2 5 6 هم نویسین 300 روبل نرخ کارتای پریز ویگریش 1800 روبلیه. حرکت میکنه شروع نر رکای سوباتلو مرامت ککم 1 2 5 6 4 رقم دیگه موندگه میگیریم 12 نفره. شروع نر 4 رقم دیگر هم بنویسیم برادرای جان بازی زدشکن نشوش تو بی. شروع نر میگیریم کارتر هم میکشیم. شروع نر حرکت میکنیم 4 رقم دیگه 1 2 5 6 هم بنویسیم خوشمندم مرامت. شروع نر 4 رقم دیگه 1 2 5 6 هم بنویسیم. یه حرکت شروع نر مرامت. خوشمندای ترینکای تاجیکی بنویسیم برادران 1 2 5 6 1 2 5 6 4 رقم دیگه. یه حرکت شروع نر مرامت. سلام اکا ابراهیم و علیکم سلام خوش آمدی اکا. رقم 1 2 5 6 هم بنویسیم خوشمندم مرامت. بنویسیم شروع نر. شروع نر 1 2 5 6 برادرای جان 1 2 5 6 هم بنویسیم. شروع نر 4 رقم دیگر هم بنویسیم میگیریم کارتر هم میکشیم 12 نفریم برادران. شروع نر بازی زدشکن نشوه حرکت میکنیم بنویسیم خوشمندم مرامت. یه حرکت شروع نر. یه حرکت میکنیم برادران بنویسیم رقم رو هم میگیریم خوشمندای ترینکای تاجیکی مرامت. برادران جان بنویسیم به نگاه کنن رقم پر نمیشن برادران. خوشمندم مرامت. سینزده نفریم 1 2 5 6 خونه برادرای جان 4 رقم دیگه 13 نفر نگاه کدای سوده. یه حرکت شروع نر مرامت. حرکت میکنه شروع نر 4 رقم دیگه برادر 15 نفریم همه کسا تماشا کدستیم. شروع نر 1 2 5 6 هم بنویسیم. یه حرکت شروع نر مرامت. واتساپ گذاشتی؟ شروع نر 4 رقم دیگر هم بنویسیم برادران. 4 رقم دیگه 1 2 5 6 هم میگیریم کارتر هم میکشیم. 1 2 5 6 شروع نر مرامت 10 نفریم حرکت میکنیم بنویسیم. یه حرکت شروع نر 300 روبل نرخ کارتای پریز ویگریش 1800 روبلی. یه حرکت میکنه شروع نر بنویسیم رقم رو میگیریم. رقم 2 2 من میام تمام میگریزه
اکای از این بای هم خیلی چک اندره رقمی در گرفتیم 600 روبل پارت اکا رقم 156 156 هم نفسیم شرونر 156 خوشمدو مرمد 156 هم نفسیم میگیریم کارتر هم میکشیم خوشمدو مرمد برادرای جان یه حرکت چه میکنیم مینویسیم اکای صبح رو مرمت ککم 156 خلیه خوشمدو 156 7 نفره مینویسیم شروینر 156 سه رقم دیگه خوشمدو باشی مرمت کن یه حرکت شروینر مینویسیم برادران 156 اکای دیلوور این نرد بینم اکم 900 پارت اکای دیلوور والله او عاطفتي برو نرى اکای دیلوور ما دا پول میپرته برادرای جان میره میکشیم چند خواه؟ مفت 900 اکای دیلوور ما میرم کارتر هم میکشم اکای دیلوور 900 نیست رقم چنده 156 اوکی چی از این بود از این بای اکای از این بای پول من پرتا کم اکای از این بای پول پرتا اکای از این بای بازی را زدشکن نمیکنیم اکای پول پرتا کم عادل سلام اکای پول های توجیکسان چی تاری می پرتایی پول های توجیکسان فوراتا و می پرتایی دوشنبه سیتی رقم چنده هوای؟ رقم چنده؟ اوکی از این بای از این بود چور چور؟ چور ناگیری خود چور ده رقم چور ده را می نویسیم برادرو چور ده هوای بید کن چور از این بود چور از این باید درم هوای گرفته بود رقم چور ده و چور شده نه یه حرکت میکنه دو و چور هم می نویسیم خوش مردم مرمم اکا عادل جان واتساپ در نویس نمرای دست میپرتم اکا نمرای دست میپرتم 10 نفرم رقم دو و چور خلیه مرمم خوش مردم مرمم دو اکا بیجان 500 دمتی دو و چور رقم بیا اکا دو و چور 500 جان داشت ترکم بیا اکا 500 پرتا دو و چور خده دکا کلینتو را خفه کردن در کار نیسته برادرو کلینتو را خفه کردن در کار نیسته رقم دو و چور گرفتم من بگیرش اکا عادل جان رقم دو و چور اکا که در گرفتم پول تا پرتا بعد ای در خدت میگیرم 500 پرتا کم کارتا را کشیدن میگیرم 500 روبله پرتا دو چورکه اکا اونم کی را گیری بجانم اکای بیجان جان کن تر سر سومش گی پولتا ده تقسیم شکنه پول اکای بیجان بیا کارتر هم میکشم اکای بیجان کن تر سر سومش مگیری پولتا کارتر هم میکشم
که بیجانجان کن تر سرسومش یکم اکای کی عادل جان واتساپ دانایست نمره کارت دسر همه پارتومت مقصد دوای پارتو که اومدم بیجان 500 رفته ده تقسیم شروع نه ده تقسیمش میکنم کدام میزنه اوشکی جون شو برادرم اومد اکای بیجان بیجان که اومد اگه کم کدام میزنه اوشا خونده شد رقم 1 20 ده 12 3 11 4 20 5 20 رقم 6 10 تا 7 11 تا یا ورچه خاک داریم یکم تا 21 هم نیست رقم 1 20 تا ایران بگیرم رقم 4 20 تا 5 20 تا 1 4 5 20 تا 900 روبلی وره رقم 2 3 6 7 2 3 6 7 منیسیم اکا اندره 3 7 دواره مدره 900 اکا اندره نویس اکا رقم 2 3 6 7 برادران 900 روبلی وره 15 نفره منیسیم شروع نه 2 3 5 2 3 6 7 ده پس براد گاب نیست اکا رقم 2 3 7 برادران 900 روبلی وره خوشمن باشم مرامد شروع نرم نفسیم برادرای جان اکا اندره دمجای اکا 2 مینوت جداد میکنیم کارترم میکشیم شروع نرم نفسیم 2 3 6 7 900 روبلی وره شروع نری حرکت میکنیم اندره در افیر نیست به فکرم من مدرو برادر میدانم اکا مدرو به فکرم اکا صحبت لا چه بخده دکا بازی نمیکنی زیخ شده این بخده ما میتونی اکا لبای کس میتونه رقم 2 3 6 7 منرسه نکیم 3 و 7 مقصد 2 و 6 خوله 3 و 7 اکا اندره به فکرم ورده خودش مدرو را جداد میکنه شرکم رقم 2 و 6 شروع نر منویسین شروع نر مرحمت کنه منویسین رقم 2 و 6 هم میگیریم شروع نر برادران وره 900 روبلی اکا اندره دنجا باشی نویسه کم رقم 2 3 6 2 3 6 مشغول شد 3 و 7 اکا اندره مدرو ورده 3 و 7 اکا اندره مدرو ورده رقم 2 و 6 میمونه 2 و 6 خوشمن باشی مرحمت 2 و 6 همه نویسین شروع 3 6 7 3 6 7 رقم 2 توقع میمونه 900 ورد رقم 1700 پرتو میمونه رقم صبحتلو مرحمت یک بگیری شخته کن یا رقم 2 خوشمند در ورد کدام خوشمند میگیریم در رقم و دیلجان پول من پرتو 900 اکای و دیلجان پول پرتو 1700 اومد اکای اندره اکای عادل جان 900 روبل ما پرتو کارتر همه کشیدن میگیرم 20 تا 20 برادرها اکای عادل جان ما دامه پرته حاجی جان اکای اندره ها شوا این رو بینم یا هم کلوسه اکای اندره چندی ورن 900 اکای لطفلان 900 بداری پرشد مقصد اکای کی پول من پرتو اکای عادل اکای عادل یا مینوت جداد میکنم اکای لطفلو همجا دبه اگر مقصد نگیره رقم 2 خوله میشه خود دم نگیریم رقم 2 ده آزی پولش پرتویا اکای عادل جان کم تشوخش بگی چک تا کم 20
آز یکی عادل جان خرشا گب نیست یکی لطفلا جان سیبا سپاسی به اعتبال شد چیز شیرای نر پول یکی میبیه 14 نفرم یا لایک را لایک بعد میکنه اکه عادل جان یا سرسمش بگی برادرای نمه پرته هم میکشمش اکه عادل جان نواز میپرته برادرای جان دسته گفت دستش دادم حاضر میپرته کرترم میرم میکشم مقصد نمیستم اکه عادل جان کن تشخص بگی شری نه که مردم ترش زدورن شده جا پراوی پراوید گب نیست اه شدی چه پراوید گفتی گب نیست و علیکم سلام اکه محمد نقل کو چی گپ هیچ همی اکه عادل جان نه پولشا پرتاف اکه میره میکشیم کرتره نویسه او یودی کما او دیگه او اکه محمد کم نمایی نویسه عادل جان نویسه کدام میزنه 3 رقم مقصد وره بد 4 نیم هزار آش شود 4 نیم هزار کدام میزنه آش شود شده نه اینم جواز اکه محمد وره را کشیده سمکم خوش هم باشی بیو برادرای جان ده تقسیمش میکنم شیرای نه میرم میکشمش کدامش میزنه آش شود 1 2 3 4 5 6 تیاری خونشه اکای اندره رقم 367 خطی نولیم اکای دیلوار رقم 15 خطی نولیم اکای بیجان رقم 4 خطی نولیم اکای اودی رقم 2 خطی نولیم اکه عادل جان اومدگه دسته رقم 1 20 تنگه 2 22 3 21 4 21 5 10 6 22 7 20 برادرها 2300 وره رقم 26 وره کرد رقم 26 وره کرد 2300 اکه اندره یا رقم شه اکه کی عادل جان یا رقمش آمدگه اکه عادل جان یا 140 آمدگه چانسون درست اکای کی بیجان اودی رو خود عادل رقم یا فکه اندره عادل یکم سمت اصلا که نداره رقم 1 3 4 5 2300 نهصد پرداخت کن اودی ها خب 900 میشه اصلا چی؟ ها رقم 1 3 4 5 برادرها 900 2300 ورده می نویسین اکای اندره رقم اصلا درست با دل اندره شد ای ورده نبرد ها کم که اندره ها شوه کم رقم 1 3 4 5 می نویسین 2300 مرمت کنه شیروی نه 2300 ده می نویسین وره برادرای جان مرمت 2 مینو جدر میکنم خواهشمنده وره مرمت کنه برادران 2300 وره کدام میزنه پولی ساز میزنه مقصد مرمت 1 3 4 5 خولیا 1 3 4 5 هم نویسین چک اپارت افتم چک پرت افتم وای اومدگی قبول یکم
شعرهای نر 1 3 4 5 10300 وره. یه مینوتی دیگه اجداد میکنم. اکی اندره خودت مدت 10300 میپرده اکم. شعرهای نر 1 3 4 5 1 3 4 5 هم مینویسیم. شعرهای نر 1 3 4 5 هم مینویسیم. خواهشمندم مرحمت 10300 وره. خواهشمند نباشه میرم میکشمش. آمادگی اگه تمام اکای دل جان چک کد آمادگی واتساپ بچه بینیم دیدیم آمادگی در واتساپ هم چک کد از این با دل با تمام میدیم. آدم میگه پر 10300 وره نیسته میکشم. همش گرجت کنم شد خواهشمندان نیستن میکشم. منم میکشمش اجداد میکنم. سلام علیکم که سفرانی و علیکم سلام اکای سفرعلی خوش اومدی. اکای سفرعلی 2300 روبلی وره میدروی ندروی میکشم. رقم 6 که شش دو شفاقی اندره 6 هفت اندره ده اکای کیا 22 22 رقم نه حالی اکای اندره بعد 2300 مون پرتا کم. خوشمان نیستن شروع نر میکشمش. رقم 1 3 4 5 ده خوشمان نیستن وره 2300 ده. خوشمان نباشم میرم میکشمش. بازی 300 میرم زر به غرض کم ده یکم کس بازینگر نیستن. 1 5 بگی 1 5 بگی نرد بی نه پانکی اکا علی بابا جان اکا علی بابا جان میگه 1 5 بگی نرد بینم اکم. رقم 3 و 4 برادرها پر شوه بمب بعد میشه ورد نکیم گیزلای بعد 3 و 4 هم مینویسیم. اکا علی بابا 1 5 گرفت دالچ میرین 3 و 4 حرکت میکنیم. ستارت هم میکنیم برادران میگیریم. رقم 3 و 4 شعرهای نر مرمه پر میشه حال اجداد کن. اکا تو بطل همی تو سخن که که فقط همی سخن که سخن خود دمال ازوه باره های اکای سفرعلی وره های 2300 های. رقم 3 و 4 خوشمان باشی مرمت 2300 ویگلیش سوزی بعد میشه رفیق داده بفیدم. من 2320 نفریم. 3 و 4 خالی های مرمت چرای نر مرمت میکنیم مینویسیم. خوشمان باشین نویس. سلام علیکم همه و علیکم سلام اکای مراد خوش اومدی. اکای مراد جان 3 و 4 آدم اختای برای همه گپش لیزوای نه اکای اکا مود اکای صحبت داری دواره برادران 3 و 4 10300 وره مینویسین. خوشمان باشه 3 و 4 نخوام اکا را ارمد نکنیم. اکا اندره اکا علی بابا سلام علیکم ما شود نره اکا علی بابا چک می پرتو چندی های ورده 1300 اکا مراد 3 و 4 خالی های اکا علی بابا ما دا پول می پرتو اکا کی
اندره خودت 1300 روبله میپرتویمون اکا خودت کتی نولیم با ورشت رقم افتاد رو وردی 3 و 4 وره بگی نرد بینم اکا مراجعه خودت 1300 میپرتوی همه جو برو میگریزم رقم 3 وره در خولی ای میپرتم گرد نیست اکا اندره مراد چارو اکا صوبتلو وره در خود نمیرسی رقم 3 برای خطه اکا رقم 3 را میگیریم کارتا را میکشیم شروع نر مرمه تکم کلیتر تک کار نمیکنم تا خونم یا رقم 3 اکای مراجعه 96 92 پرتم ها اکای مراد 96 92 پرتم اکا 96 92 پرتم شروع نر اکای علی بابا ختم اکای 2700 من اکای اندره اکای اندره 2700 2300 نول شد کندری 2700 نیست 300 هزار رقم 3 خولیه 400 روبل است که مراد میگیره خودش 400 روبل شد ها یا رقم 3 برادرای جان اکای علی بابا ختم آدم میپرته پولکم 4600 برام با فکرم 4600 میپرته اکای مراجعه ختم رقم 3 را مینویسیم خوش من باشه رقم 3 را مینویسیم رقم 3 خوش من نیسته پولی اکای علی بابا اومد 4600 علی بابا اومد اکای مراجعه خودت پول پارتا میرم میکشمش رقم 3 خوش من نباشه اکای کی پارتا پولشه میرم میکشم اکای مراجعه پولشه پارتا کرتا را میکشیم رقم 3 خولیه گذشت اکای علی بابا خودت نومد اکای مراد خودت مونده اکای مراد برادرها پولی اکای مراد میبیه رقم 4ش میکشیم مراد اومد 4600 رقم 3 را به فکر میگیرم 4 رقم نو که اکای علی بابا را بابا نو کدام که مراد مونده اکای مراد پرتا گیا 3 را بگی گنرال اسکان رقم 3 اکای کی اکای گنرال اسکان 97 رقم 3 را اکای مراد پولش پرتفتگی اکای رقم 3 4 پولش پرتفتگی شهری نر پولش پرتفتگی پولش نمی پرتاف کارتر هم میکشیدم کارتر هم میگرفتم تا ما سامبرو شهروی نر هم اول را پرشدگی میره میکشمش کدامش میزنه آزی بیگلیش همه براریم آشی جان شوه آه 5 تا آمده آه 5 کسه برادرها کدام میزنه 14000 آشی جان شوه 14000 14000 چوتالی تشچه را یاد نمیبراریم بچه مساج برادرها میره میکشمش چوتالی تشچه را یاد نمیبراریم تشچه را کدام میزنه آش شوه 14000 کدام میزنه آشکی جان شوه برادرها جان میرم ده تقسیمش میکنم اگر وره نشوه این بکش اکا دیدی خواب به تو قد شدی اکا کدام میزنه آش شوه تشچه خون اکای مراد نول شد ها اکای اندری رقمش 6 7
400 روبل داری. اکای اودی رقم 2 خط نولی. اکای علی بابا رقم 5 خط نولی. اکای مراد رقم 3 و 4 خط نولی. رقم یک کدام میزنه 14,000 و شو. یک 11 تا ده 22 تا 3 20 تا 4 20 تا 5 20 تا 6 10 تا 7 11 تا آش چوا رقم ده 14,000. اودی عادل جان آش چوکه رقم ده با 22 14,000 اکه عادل آش ها رقم 34 اکه گنرال داگی 34 اکه گنرال گرفتیم دکم چوتال تشچر ایا نبرو اکه عادل 34 گرفتیم دکه گنرال پیاز برا سوختن کوخه آش ها 34 بازی دارم 34 بازی داره اکه مراد رقمی برادرها کدام ورده بود میتونه که مقصد چیز شبود رو را آشوا که اوریل جان سه اندره نیست سه اکه اندره نیست اکه سوباتلو رقمی سه مقصد وره وایده بود رقم شش وره بود 2300 هفت رو ورده کم کو رقم سه را پس کده بود رقم اکه گنرال اسکان نواده رقم یک دلچی یازی می نویسیم اکه مراد نه سه چورا که مراد اگه رقمش بازی میکنم برای پاپتو شعرهای نرمه نویسیم رقم 1 2 5 6 7 اکه اسکان گنرال اکه گنرال مرامت که اکه اندره بیو اکه البوبو گنرال ها رقم نگرفته اکه گنرال 1 2 5 6 7 کدام میشه گیرم 1 2 5 6 7 کدام میشه گیرم مرامت میکنیم 16 نفر می نویسیم شعرهای نه یا رکه چرای نر مرامت اکه مراد جان پول ما میپرته اکه مراد 1800 اکای اودی روزی بگیرشانه داشتی چوتا خفا نه با اکه ده گرفت بوجه رقم 1 2 5 6 7 گیجه باشه دا واتساپ می نویسه اکه اسکان 1200 اومده گه رقم 1 2 5 6 7 17 نفرم ششتیم عادل جان اکه کجا شده شعرهای نری اکه اسکان چک پارت افتم اکه مراد قبول یکم شعرهای نری 1 2 5 6 7 می نویسیم اکه اسکان رقم 3 و 4 اکه مراد علی خودش بازی داره اکه اکای مراد چک شپارتو چندی اکه یوسف چنده 300 اکم 300 روبلی رقم 1 2 5 6 7 خلیه اکه گنرال اسکان نویس اکه 3 و 4 اکه مراد علی بازی کده رقمش 6 5 اکه اسکان 2 و 7 اکه ظریف پول پارتو 600 رقم یکم می نویسیم دو هاف اکای ظریف رقم 1 میمونه اکه گنرال اسکان بای پارتوسگه 1200 دو هاف ظریف بو کیا رقم نگاش یا رقم 1 خلیه 5 6 کیا 5 6 اکه گنرال اسکان رقم 1 خلیه برادرها جون یک همه گیریم کرتر هم میکشیم یا رقم 1 اکه ظریف بای خود ما دا پول پارتو یا رقم 1 هم می نویسیم خوشمندم مرامت میلیون 5 6 اکای کی پول داره لازم هنجن 1800 اکه مراد پارتوسگه 1200 اکه 1800. گنرال 1800 1200 شما میلیون 1200 ظریف چی؟ ظریف اکه ظریف پول پارتو یا رقم 1 خلیه می نویسیم شروع نه رقم 1 هم می نویسیم یا رقم 1 مرامت چروی نر برادرها جان رقم 1 هم میگیریم کرتر هم میکشیم یا رقم 1 در خوشمن است که ظریف جون با پول تا پرت وکم که مقصد شتابی زدش کن نشود رقم 1 هم می نویسیم
یه حرکت یه رقم یک همه نویسیم. اکای ظریف اومد 600. که مرد سختی برده. چرا نه؟ یه رقم یک همه نویسیم. یه اکای کی؟ اکای سالمان جان این ریسک های کم. اکثر ریسک میکنم ادرم. یا من نمیدونم که درش چیه کم. یه رقم یک 10 نفرم خوش مردم مرمم. که معروف کرده را که یه بار نه بار دو بار سه بار بود گب نیست کم سخن که ها براتون که بسیکتر توقعی میشم آبا میدونم کم شیروی نر یک کمه نویسین شیروی نر یک رقم یکه سلام پرتفتون و علیکم سلام اکای ظریف جان اومدگه برادر رقم یک کمه گیرین 4 بار میبریم شد یه رقم یک شیروی نر یک گیر سلام اکای مظفر و علیکم سلام اکای مظفر پولمون پرتو یک گرفتگی من اکای مظفر جان پول پرتو بیام دیشم رسیتی همیره دارم نمیست چندی 300 رفته سه درگان تلفن نمیست درگان تلفن هم روشن هست و ادریسی بیر پرتو میشه اوکی ای کیا خیلی عادیلا مدل بگیرش کنه مدل چند در بگیرش 14,000 یه نویس باشه اکای کی مظفر جان پول پرتو کشم تا روستم پول پرتو میکشم ششتاد اومد که مظفر اوکی مظفر چند در رقم چند در رقم یه رقم یک رقم یک 600 اومد 300 هستم خوشم و چی ظریف ظریف اومد کن ششتاد برادرای جان میرم 3 تقسیمش میکنم یک دو سه چهار پنج شش هفت خوش اکای مراد رقم 34,200 داره اکای ظریف رقم 27 خط نولم اکای گنرال رقم 56 خط 600 روبل داره اکای مظفر رقم 1 خط 300 روبل داره میرم رقم یک کدام بزنه اوش شود رقم یک 31 2 21 3 10 4 20 5 22 6 22 7 10 مظفر اکه و شجان شعب 31 ورای زور بده ورای جزیر شد برادرها پفتاریم هم همی رقم ها هم همی رقم ها پفتار باشه کرتر هم بکشن من پولی همی پرتار من بعدش هم بسیتی 3 و 4 اکه مراد 3 و 4 اکه مراد اکه مظفر جان پفتاری اکه مظفر با یک کسی گکی باید اکه ظریف پفتاری ظریف اکه پفتار اکه ظریف رقم 2 و 7 پفتار اکه ظریف گرفتم دکم اکه گنرال جان گرفتم دکم اکه ظریف پفتار نیست 2 و 7 همه نویسیم شیروی نر 2 و 7 خولیه مرمت که 2 و 7
میگیریم کارتا را میکشیم. دو پلیوه پرتون. بیا چی نویسم تا. شش گیر. اکه معروف 2 و 7 خولیم 6 گیر نویسه. 2 و 7. رقم 2 و 7 شروع نر مرامت کرد. 12 نفریم 2 و 7 خولیم. 7 اکه معروف 300 روبل پرتا رقم دیرم می نویسین. رقم 2 خولیم. رقم دیره شروع نر می نویسین. 6 هفته معروف 2 و 7 توقع. رقم ده شروع نر برامد 12 نفر من مخاب کده ایستودیم. یا رقم ده ده. برم گی 600 روبل پرتا. معروف 7 اوکی پفتو چه مزافر مزفر پفتوره. دیگه همش پفتوره آخی بده وای. نمیدونم اکای ظریف پفتور نیسته تمام. بجای اکای ظریف اکای معروف درومان. که مراد پفتو خودی چنده یا بجانشه؟ مراد اکای ظریف جان پفتور روژه رقم تا فروختیم. اکای چخه میشه اکای افیر تا پیش کم. ایران بعد های میگیریم ده اکای ظریف بیا پلی وای پرتیم بسکن. اکای معروف پول پرتا. اکای ظریف جان پول پرتا یکی خودت هم میگیریم اکام پولش نبیاد خودت میگیریم. 693 600 اکای ظریف اکای کی معروف اومده 600 دیگه اکای ظریف برادر خون حال بمک البته اکای مزافر اکای برادرها کارتان 3 بار 4 بار میبرم اکام. مزافر یا رقم دیگه کیه چه رقم 2 و 7 اکای کیه خوی معروف آه نام گیری اکای معروف نولا هم کار معروف که معروف آن نولا میرم میکشم شروع نر کدام میزنه آشی جان شما پول وی پرتفتم 14,000 14,000 پرتفتم برادرای جان میرم 3 تقسیم پنج شش لیچ 5-6 لیچکه توغری های نه خیلی یک چلیچ میکنی بعد یه مفروتا همه چلیچ کنی لب چی خیلی بیخ تاگو میکنی برادر ایش هم خراب لیچ کنم خوندیش های اکای معروف رقمی 7 دقت نولی اکای مراد رقم 3 و 4 قط 600 روبل داری اکای گنرال رقم 5 6 قط نولی اکای مظفر رقم 1 قط 1800 داری رقم 1 10 2 13 3 20 4 11 5 20 6 22 7 برای زور بدم 22 اکای معروف آشی چوا بس 10 اکای معروف آشی جان چوا 1800 6 5 اکای گنرال جان بیا اکا جان همین لیج نکشیم شه اکا خطا گو میکنی لیج دا اکای گنرال پول میپرتوی هم خیلی 3 و 4 اکای مراد مراد
وارا جزیر کرد وارا جزیر شد ای بچه من پارت افتم هفته کتی تو گیر با اکای ظریف میدونم پارت افتی اکا اکای مزافر پفتوری اکای ظریف جون پارت افتی میدونم اکا پروسا در کدی اکا رقمات فروش دا موندگیم اکا یکم پرابلم نیست اکا در کدگی اکا اوجه همه پلوش پردو بات نویسی کی اکا ما پفتورم اکای مراد پفتوره بکن. اکای کی مزافر پفتوری اکای اسکر 1200 موندگی اکای اسکان که اسکر خون گنرال آه گنرال از اون بسیار نوشه شایسته است. هفت کتی ده گرفتگی اکای مزافر پفتوری اکای مزافر رقم یک اکای مزافر رقم همه تم در فروش میمونم اکا رقم یک که برادرای جون رقم یک چند داره مزافر؟ کی مزافر نظر هستیم برادرها رقم یک که می نویسین خوشمندا مرمه اکای کی بگیرم ده اکای ظریف اکای مزافر نویسی که با مقصد نشوه که یک اکای عزیز یا منو دوزی اکای عزیز اکای ظریف بگیرم رقم یک که بگیرم ده اکای ظریف اکای عزیز جان پول پارتو میگیرم 6-5 لیچ گاب نیست اکا اکای عزیز پول پارتو کارتر هم میکشم اکای عزیز کارتر هم خیلی بریزگیم در دست من میکشمش اکای عزیز یک در پول پارتو سر از اکا جان مقصد بازی زده اشکا نشوه توقعت کن میپارتم اکا گاب نیست اکا یا منو جدال میکنم یا منو دیگه مزافر گیره کنی دیگه خونشه اکای معروف رقم 72 خط 1200 داره اکای مراد رقم 34 خط 0 اکای گنرال رقم 56 خط 600 روبل داری اکای مزافر رقم 1 خط 1.5 داری 1 11 2 22 3 30 نرد بینم 4 20 بخش شکر 5 11 6 10 7 22 رقم اکای مراد با 36 شوه اکای اسکنجام 6-5 بخشی شکر بختا یادم برو ما آخی خیلی سیز میکشه شکر در موبایل نمیدون بخشی شکر اگر فارته ایازی میکشه شکر شکر پچین کده اکای مراجعون پفتاری رقم یک اکای عزیز رقم یک اکای عزیز هم میگیر هزار چند داره 6-5 لیش میکشم لیچ میکشم اوکی ها؟ اکای مزافر عزیز مزافر 1500 دلار بفکر عزیز ده یک اگی عزیز پول پارتو چند نو اوکی نو دو تقسیمش بکنیم برادرها دو تقسیمش بکنیم میرم این 3 تقسیم که مزافر پفتو میره رقم پفتارش بگی اگه نه پفتار بگی بریم عزیز نگیرید نه بگی مزفر باشه پفتار کارتر اولش کن برد ده 4 بود ساز میشه خودی سازی دید که خون شکر کول مزافر دادنگی خون شکر اکای معروف رقم 72 600 روبل داری اکای مراد رقم 34 1200 روبل داری اکای گنرال رقم 5-6 خط 0 اکای مزافر رقم 1 خط 1200 داری رقم 1 20 تنگه 2 11 3 21 4 21 5 21 6
27 20 3 تا 21 واره داریم. رقم ای 21 ای 21 ای 21 ایشا میگیریم ایشا میگیریم. 1 2 6 7 برادران واره راگه که مظفر ما پاس گاب نیست که مظفر یک اخید نبوده که عزیز باید که شش واره شش واره شش واره در 900 میپرته واره چند خیلی واره 900 روبلی رقم 6 اکی گنرال اسکان اکم ما در 900 میپرته رقم 2 7 1 1 2 7 900 روبلی واره اکی معروف رقم تمید رو ریاگم چه مقصد جیلانی هست کی درم دواره دو واره که سعید رقم 1 7 رقم 1 7 ما پرتفتم 300 روبل اکا میدونم اکا پرتفتی اکا عزیز من نگفتم نه پرتفتی افتاد اکا کی اکا سعید 900 روبل من پرتو سعید چنده سعید اکا معروف هفت رقم 1 همه گیرین کارتر همه کشیم یا رقم 1 رقم 1 خوش مردم آرامد اکا عزیز 600 روبل دیگه اگر مقصد فرات پرتو اکا رقم 1 همه گیریم 900 روبلی براده شش اکای اسکندرم هست خودش گنرال 900 پرت اکای اسکان یا رقم 1 900 اکای اسکان پول پرتو معروف چند سر 300 روبل اکای معروف پرتو یک کم گیر برد 900 بگی یک بره اکای مراجم یک اکای معروف بگیریم خود در رقم دواره یکم در رقم دواره یکا جون چند خولی آزی واره یکای ظریف جون اکای همی ظریف دورا خود اکای سعید 900 پرتو 600 دورا این 600 دورا مده پرتو تایی نگرفتم شرقم اکای معروف 1200 روبل من پرتو هم خیلی 1200 روبل اکای معروف پرتو کارتر هم میکشم واره پرش دگه میریم 5 6 لیچ کش اکا دا واره لیچ نمیکشم بازی 300 دا میکشم چند که پرتو اکا ما 600 دارم 1200 دیگه پرتو اکای گنرال اسکان اکا جان مقصد لیچ کشیده نمیتونم مقصد که 3 توست در بیای بدل شی دیگه رو کیفالون میشن با میگن که نوع قدرش شو تمام بستم من میدرم گب نیست اکا قبول 1200 دلار اکای مظفر قبول 1200 دیگه اکای معروف میپرته میکشم کارتر از 3 بود اکای مراجم سخن که اکا اینمی 1 تا 7 میبرم شکر باور میکنی اکای معروف جان 1200 ریس که پرته اکا برای پول نیست کارته ده 900 دارم کارته ده میشود خیلی اکا میشد با جان و دیل رقم 1 همه نویسین شیروی نه یا رقم تا میگیرم سراز اتوید اکا جان نمیشود 300 روبل دیگه پرته مقصد در طوری 600 مونیم 900 رقم 7 تا میگیریم اکای مراد رقم 1 بگیرم بگی 1 اکای مراد بگی چند دور اکای مراد مراد 1200 ما در نویس اکای عزیز جان در اکا دیده سی گرفت اگر رقم 1 خولی بود اکای مراد جان گرفت وارده 900 دیده اکای کی 300 روبل معروف اکای معروف جان 300 روبل اقلا پرتمون اکا 300 روبل من پرت اکا اکای ظریف جان خود دما 600 داری اکای عزیز 300 روبل داری یگان مقصد از تلنی خیلی دیاد موندگی بود گنرال پول پاتو گنرال 900 پرتو کن اوزی نیچوا رقم دیگه گرفت کو آخه پلی باشه پرتو فوقی مراد آزی اکای سعید 900 پرتو دیگه اکای معروف جان کن تر شوخش بگه اکای بسیاری بعضی داتم میگم آدم ضرر داره آمد 300 آمد
نه کسی نمیکنه من جواب میگم رئیس را میشناسم اکای سعید اینا برادرها 3 تقسیم 1 2 کدام میزنه اش شود تشتچه خون میشه اکای معروف رقم 7 خطی نولیم اکای مراد رقم 1 3 4 خطی 300 روبل داری اکای گنرال رقم 5 6 خطی نولی اکای سعید رقم 2 خطی نولی کدام میزنه 4,500 اش شود رقم 1 12 3 2 11 رقم 3 10 رقم 4 21 5 20 6 22 7 20 گنرال اوشش شوا 4,500 اکای ظریف 1 میگه اکای ظریف جان 1 مینوت کم آدمایی که روال رقماشون بازداشت میگیریم شد 3 4 5 6 1 2 7 1 2 7 هم نویسیم اکای مراد اکتی اکای کی میگیریم نماد اکای جان رقم 7 اکای عزیز میگیریم رقم 7 اکای عزیز میگیریم رقم 1 دو میمون اکای معروف اورال 3 4 رقم 1 دو را بگیریم اکای معروف کی مراد مراد 3 و 4 5 6 اکای گنرال 1 دو را اکای معروف بگیریم 4 3 4 7 که 7 اکای عزیز دوره کو 300 دوره نولشکه 600 دیگه اومد اگه 1 دو اکای مظفر 1 مینوت اکای معروف نویسگه اکای معروف جان نویسگه مقصد 1 شه اکای گیر افیر من نسی ما خیمونده اکای معروف جان گیریم 1 دره 1 دره میگیریم کارتا را میکشم اکام نسلی معروف مراد رو کپاتو اکای مراد خودت ما دا پول میپرتای نوله 300 روبل 300 روبل دیگه میپرتای اکای مراد جان شما ما دا 300 میپرتای میکشم کارتا را معروف معروف نو 6 پرتو اکای معروف 1 ده اختا اکای مراد 900 پرتفتم حاضی همینو دا کم ببینم 900 اومد اکای مراد کی افیر هم اخیم اومد افیر پیش کنه برادرو اکای عزیز یک میگه 7 گفتیم گفت اکای معروف جان رقم 1 ده اختا 1 ده عزیز بوی عزیز بای هفته کن و 7 یک گفتش عزیز بای این نیست اخوی عزیزی دیگر این رقم 1 ده اکای معروف اختا ای ها زمیگموند با مقصد نشوه که ما رقم 7 بدم ما رقم 2 بدم هم خیلی اکای مراد رقم 3 4 خط 600 روبل داری اکای گنرال رقم 5 6 خط 3900 داری اکای عزیز رقم 7 خط 0 اکای معروف رقم 1 2 خط 0 برادرو کدام میزنه آشنا 1 21 تا 2 10 تا 3 10 تا 4 10 تا 5 22 میگه چی گپی هست برادرو 6 21 میگه 7 برادرو معلومه که 22 میگه یا ورچه خورد اکک داریم اکای استکانه اکای عزیز بای اکای عزیز بای جا هسته ورن صدی اکای مراجون مدروی 3 و 4 مدروی ورده رقم 6 ورده میگه 3 و 4 وره رقم 6 ورده مدرومده 3 و 4 ورده مدرومده چند ورده بود
5 7 برادر بود رقم 3 و 4 درآمد 6 هم درآمد یک دو وره خوش مردم برام بگی آخه بچه آخه وره اکای ظریف جان رقم یک دو کدام شب بگیرم اکای ظریف نویس اکا یک دو وره اکای ترینکا یک دو وره میگه اکای ظریف جان ایره پیش می نویسی اکا اکای ظریف فوزی همی خالی شد بعد همی 300 600 داری مرسکه رقم ختم مقصد 4 رقم بازی داره رقم تا میگیرم اگر اکای ترینکا تجه مقصد رقم یک دوش نگیره رقم 7 بعد ای بازی خالی یک کتی دیگه اکای ترینکا تجه یمینو اکای معروف 0 یکم 1800 میپرتوی اکای مراد ختم اکای مراد چه میپرته اکای مراد 1200 پرتو 1200 پرتو 1200 پرتو باشه مراد نولا یک و ده چی؟ اکای ترینکای همینو هیچ به بو رقم 6 اکای اسکان گیری 3 و 4 اکای کی گیری 6 اکای اسکان باشه یک ده اکای معروف خودش درو همه اون رقمو اکای معروف یک درو اکای معروف 1800 پرتو نه ما شمال وری ورا میپرتم پلا میدونم اکای مراد ختم بازیات دگی مکم هم مخلص ختم معروف میپرته اکای معروف 1800 پرتو اکای ترینکای همینو به اکای معروف مقصد پولش پرتو پفتار گرفتگی رقمش ورده اکای معروف جان پرتو بازی را مقصد زدهش نکنه گب نیست براتم گب نیست اکای مراد جانم اکای معروف جان یه مینو جداد میکنم نامد اکای ترینکا دا میگیرم دای کلوچ پاجالستا اکای گنرال جان تو سخن که من اکای خود را کلوچ نه گاز وی کلوچ میتونم کلوچ داده گیرم تاکو اکای گنرال یک ده اکای ترینکا پول تا پرتو میگیرم اکای معروف جان اکای معروف اکای ترینکا یک ده وره گرفتگی من 1800 پرتو پس اکای ترینکا 1800 پرتو رقم یک ده را گرفتگی من رقم همین را بر وقت نمیگه کم رقم یک ده اکای کی گرفتگی من ترینکا دم جای اکای ترینکا شروع نه رقم یک ده می نویسیم اکای ترینکا را نه آواز نه خودش یک ده برادرای جان می نویسیم اکای معروف میگه کارتا دستون نیست خوب کنسونا یک ده شروع نه اکای ظریف میگیریم رقم یکای ده میگیریم آره چندی 900 روبلی واره 600 روبل در دست ما داری اکا دگیر اکای مظفر در دگیر پرمشته سه بخشش رقم یک اکای مظفر اکای ظریف گیریم دم مظفر چند سم داره مظفر در اینجا نداره داته داره حضور کجا رو بینم نه مونده بود که هزار دو ساکتر سال. من نشتاوش که 300 والایی که نمیداره اکای تینکا جان بعد ای بازی مقصد 300 دیگه اکای ظریف ما در پرتا 300 روبل 300 روبل پرتا 600 روبل در دست من داری 22 22 22 22 دکتی دب کی می روه خیلی اختم بره مظفر چنده؟ ده اکای رقم دیگه یکش ظریفه 300 روبل باید پرتا یمونه که ظریف 300 روبل پرتا مونه که ظریف جان بازی زدشکه نشه 300 روبل ما پرتا 300 روبل ظریف ما ظریف
آمد اکای ظریف کدام بزنه 5400 اوش شود اگر برنه شود 3 تقسیمش میکنیم برادرها 3 تقسیم خونشه اکای مراد رقم 3 و 4 خط نولیم اکای گنرال رقم 5 6 خط 3000 داریم اکای عزیز رقم 7 خط نولیم اکای مظفر رقم 2 خط 300 داریم اکای ظریف رقم 1 خط نولیم برادرها کدام میزنه 5400 اوش شود 1 20 2 21 3 21 14 5 10 6 21 7 اوش شود اکای عزیز اوش شود با 22 چند دیگه 5400 رحمت اکای مراد 3 و 4 کتی بازی میکنه مقصد رقمای خچون اکای مراد پولمون میپرته یا نه دوره اکای مراد 3 و 4 شد اکای عزیز رقمی 7 کتی بازی میکنه اکای عزیز رقمی 7 بازی میکنه رقم 1 2 5 6 گنرال رقم 1 2 برادرای جان می نویسیم 18 نفره حافظ خطش بوز میکنم حافظ خودش بازی میکنه رقم 1 2 را می نویسیم 1 2 اگه کی مظفر اگه مظفر 600 میپرده اگه واتساپ هم نویستم گب نیست نویسته باشه خوب مظفر 300 دوره 1 2 گرفت 300 دیگه میپرده من گفته 300 میپرده 300 دیگه اگه مظفر میپرده کارتا را میکشیم واتساپ در نویستی گب نیست اگه از میبینیمش واتساپ در 600 بگه 300 دوره اکا 300 روبل دیگه بپرد 6 7 اکای معروف جان یه مینود اکای معروف همین معروف چکش پناه که من مرادلی 1200 پرده اونو بی رقم گرفته مرادلی 1200 چمین اسکه پرتفتم 600 معروف پرتفته خوزی که چک باتم مرادلی 1200 پرده کسینا داده چه مراد اکای مراد بازی داره کسی مراد گو مراد داره 1200 پرده 5 6 لیچ کشکن ازوا اکا مظفر پرده 300 مظفر برادران جان میرن 3 تقسیم فراتونا 3 تقسیم 2 تقسیم فراتونا 2 تقسیم میکشیمش 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 خوندشه اکای مراد رقم 34 600 روبل داره اکای گنرال رقم 5 6 10400 روبل داره اکای عزیز رقم 5100 روبل داره اکای مظفر رقم 1 نولی اکای عادل جان نازی خال نیسه باز دارن رقم 1 20 2 22 تا 3 20 تا 4 10 تا 5 21 تا 6 10 تا 7 11 تا رقم 2 و 22 اکای مظفر های مظفر اکای اوش چوا اکای کی اسکام اکای اسکام بیا اکای جان لج نکشیم بخدا بزه بعد کنم اکای ابراهیم اکبر علی سوز خوبی برات ویش اساس اکای ابراهیم خوش آمدی اکای ابراهیم 7 تا 6 اکای چه پافتور اکای مظفر یک دش اکای گنرال جان 6 5 7 پاس اکای 7 پاس باشه اکای معروف 7 هم میگیریم دکم 600 دوری 7 هم میگیریم واتساپ در نویس سوز خوبی براتم من ششه گر اکای ابراهیم خودت پرسم اکام اکای مراد نام تو دیگه
Акай Мурод пафтори, акай Мурод, акай ки? Генерал Исканд, ака 97. Пафтори ака хитам. Очира даем. Гап нест ака, баъди акай маъруф хити ака. Баъди акай маъруф хити 1-2. Акай Мурод пафтори 3-4-5-6. Рақами 7 ака менависем. Акадикида ака маъруф. Ҳо. Брат Мадан Набат. О. пафтор рақами 7 менависем. 7 акай маъруф мегирем. гап нест ака 5-6 ба пеш Роналдо. гап нест акаи ки Ибрагим. Мурод пафтор, генерал пафтор. Музаффар пафтор. рақами 7 акаи маъруф ахтар. Акай Музаффар пафтор. Акаи Музаффар. О, як кидиш пафтор аст. Маъруф чанда? маъруф я 7 тоқа. Азиз пастаям. чанд доравай? 500. аба шаш гуфтам ку маъруф шаш партага 5-6 ба 3 туз ош шавад. акае ки 1 ба 3 карол ош шавад. акаи маъруфҷон 6 қати ӯ акаи ма бозӣ дорад. чихе ма бихезам дар худат бигирам. рақами ака 7 акта бигири ака бозира задешка нака биги акаи Ибрагимам дар навбатам мега холӣ шуд резка бигирма. агар нагири рақами 7 мақсад бо жидат мекунӣ акам. маъруф 600 партис агар нагира акаи Ибрагим месема. кай гӯ рақами 7 мегири акаи маъруф атвеча навис акам. атвеча навис бозира штоби задешка накунем шерои на гир шад на хомоша. акай Мурод рақами 3-4-0, акай генерал рақами 5-6-1800 дори, акай маъруф рақами 7-300 рубл дори, акай Музаффар рақами 1200 дори. 1 22 2 10 3 21 4 20 5 10 6 11 7 10 оши чава 22 рақами 1 рақами 1 оши чава ка ба 22 шерои нар пафторо менависем. хоҳишмандон менависем пафторо мақам рақами 1 ба 22 акай Музаффар 6-5 майюн барай. акай Музаффар гирид. акай Ибрагим тира 3-4 пас акай Ибрагим. акай Ибрагим 3-4 дамедрои акай Ибрагим. гир акай Музаффар пафтори 5-6 муборак шавад ба 11 5-6 ам пас мега 5-6 3-4 акай Ибрагим 3-4 катимедрои акай генерал пас кади акам 3-4 акай Ибрагим 1 минут акай Музаффар пафтори 3-4 акай ки пас кадага Ибрагим гирифтага акай генерал 3-4 акай Ибрагим гири рақами 5-6 як кидид пафтори акай Музаффар навис акам пафтори як кидид ҳафтам 5-6 хидид акай 5-6 хидиш 5-6 рақами ки мод акай Ибрагимҷон пул мепартои хидид картара мекашам. генерал рақами хидиш акай Ибрагимҷон хидид мо дар пул мепартои акам картара мекашим реска. бокр дигаро шо тамом 3-4-5-6 бокр охи дарчам рақам пафтор Музаффар 7 ки охи маъруф акай Ибрагимҷон хидид мо дар пул партои акам. یا اکای ابراهیم او دا پول پارتای برادر و کارتر هم میکشیم کارتر را کشیدن میکنیم اکای ابراهیم خیلی خودت اکای با پارتا کنم
1200 اومد. اکای ابراهیم ده تقسیم شروع نر ده تقسیمش فکر میرم سه تقسیم اکچ منو دارم جمعه نظر چند سون بازی 300 روبل رفت برد و پبین آمدگه اکای ابراهیم اکای کی نوشه و چند سون بتگه کن 300 روبل نرخ کرده پریز بگیریش از 1800 نفر 1800 جمعه نظر اکای جمعه نظر 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبل اکای ابراهیم 3600 داره اکای گنرال 56200 داره اکای معروف 70 اکای مظفر یک ده 1400 بخش شکر رقک 10 ده 20 3 22 4 12 5 10 6 22 7 10 و رچه قاق داریم برادرای جان رقمش 36 اکای ابراهیم و اکای گنرال 900 روبلی وره خوشمندم مرامد 900 وره می نیستین شیروی نه یا رکچه میکنیم 900 وره شیروی نر مرامد رقم 1 2 4 5 7 خوله اکای مظفر یکم رقم تمید رو یکم وره ده نویسه کم بدروری نویسه که شیروی نر 900 روبلی وره می نیستین 36 4 گرفتم اکای معروف 4 گرفتم 900 روبل پرتو یک دو وره گرفتم 5 7 میمونه 36 پاپ اکای کی چهارم گرفتم اکای 4 گرفتگیم وره ده 4 گرفتم اکای 900 روبل پرتو رقم 5 7 برادرها ده رقم دیگر هم می نیستین خوش مرامد 5 7 اکای کیلا گرفتم قیام ده اکای قیام ده 5 7 گرفتم اکای قیام سلام علیکم و علیکم سلام خوش آمدی 1800 پرتا کم اکای معروف جان خودت 900 روبل من پرتا 900 روبل من پرتا کم 900 اکای کی اومد معروف 900 اکای معروف اومد اکای کی مودا پول میپرتایم اکای قیام میرم کارترم میکشم پرتافتم آمدگه اکای معروف آمدگه اکای قیام جا ما کارتر یا اردلاش چشم میکنم اکثر با پول تا پرتفتن گکم 22 کارتر 4 بگو کی یک کارتر 4 بگو کی بام شده 4 بام شده گفتم شکر چندیه ورد 900 اکای تویر 900 بود کروب هم از کل شدگه باز اکای قیام بودن 1800 پرتو اکای قیام هم جد هستی اکای اکای تویر جان از دنجا به مقصد اگر اکای قیام نپرته در خودت میگیرم رقم 5 هفته اکای قیام جان یا سر سومش بگی اکای در همجا باشه ده تقسیم شیروی نه ده تقسیم میکنم نخمیستم اکای قیام بیا یک کارتر هم میکشم قیام 10400 اومد قیام
600 خوشم. Akay İbrahim rakam işte khati. Akay İbrahim rakam işte khati. 600 ruble dore akay general rakam 6 khati 1200 ka. Akay maruf rakam 4 khati nole akay muzaffar rakam 1 khati 600 ruble dore akay qiyom rakam 50 khati 600 ruble dore. کدام میزنه 5404 رقم 1 10 تنگه د 22 3 20 4 20 5 23 6 10 7 30 آشی چاوبسی اکا Ha? Qiyom. اکا قیام آشی جانو چاوه 2 و 3 اکا ابراگین Bir giriş falan. Ben çorsam. 5400 خوشش کنم 2 و 3 3 و 4 5 7 70 یک ده برادرای هم مینود یک مینود بسته 5 7 شده وره بود پفتار میگیره رقم یک دش ورده بود پفتار میگیره رقم 3 تا میگیرم Yakıdan pafto. رقم 4 و 5 4 و 6 میگیرم دکه کی گنرال رحمت کلان کم اینجا بعدی وره رقم میگیرم اینجا بعدی وره رقم میگیرم نه که ابراهیم جان بعدی وره مقصد آدمایی که در وره هستن که همو میتونه رقمای خچون ابرد نگیرن یا وره بدگی و پفتار میکنن همون وره بدگی ها اکه مقصد رقمای خچون هم میگیرن 7 معروف 7 ده بازی داره کم کم 300 Dur çoğu rakam pafto. 5 haf yakıda bu çanda pafto. یک دکه مظفر سه اکه ابراهیم رقم 5 7 رقم 5 7 کیه اکه خیامه رقم 4 6 اکه گنرال Çorşaş. اکه معروف جان بعد ای میگیرم برادرو ایما مقصد بعد دیوار همه کی کدام آدم با همون رقمش در اومده اگه میتونه رقمش بگیره این خیلی نه که بعد دیوار رقم نویسیم من بدم کو 14 بدی اکم اکه معروف 4 هم میگیری 4 هم میگیری آخه اکه خود 7 گفته استی اکم تو خود میگی من ده 7 گی رقم 4 بگی اکه ابراگی میگیریم اکه معروف 4 بگیریم پیش دیگه بد کو اکبر اکه ابراهیم جان پیش دیگه بود اکه جان میدانم پروست اکه بازی جغل میشه اکه خیلی Çorşaş gidiyor. اکه گنرال جان رقم 4 شه مقصد اکه کی مدروره اکه معروف جان مدروره رقم 6 بعد ای کن رقم 4 با فکرم پس میکنه اکه بعدی برای رقم گیره بود من فکر کردم نه اکه ابراهیم جان مقصد علیش کردم اکه خیلی وای میشه اکه سر مقصد دورگ میشه خدا ایش بنویسه این رقم اوش بنویسه این رقم مقصد نمیگیری شون اکه باید خفگری میشه اکه Akay general rakam 6 ayan. Maruf çoğu. باید خفگری میشه اکه ابراهیم جان با چخله Maruf çık çapato. 300 هر خودت میفهمی اکه بازی کدگی اکه ابراهیم جان دما بازی کدگی خودت میفهمی اکه من سازه امی پرنده زوره یا هم نیست اکه خونشه Akay İbrahim rakam 3 khati 300 ruble dore akay general rakam 6 khati 900 ruble dore akay maruf rakam 4 khati noli akay muzaffar rakam 1 khati noli akay qiyom rakam 5 khati 5400 dore 600 ruble dore 1 600 شد 11 2 22 3 21 4 10 5 10 6 22 7 10 برادرها اکی کی نامش بدم نه اکی گنرال کتی اکی مظفر رقمشون ورده غلطیدگن 22 و 22 خوشمردم مرمه 3 مترم 3 متر اکی چند پرتا کرده این 57 متر 600 روبل متر رقم 1 4 رقم 1 4 منیسه اکی قیامده بگی 7 5 اکی معروف 4 کتی متر 900 روبل ورده 900 ورده متر
اکای برگو نمیدونه. سلام علیکم برادران. و علیکم سلام اکای تچپوکر. یک پس گاب نیست اکای مظفر. یک پس این اکای اکای گنرال میتونی مقصد اینمی یک چاریت شب بگیری بعد همی بازی با همون رقمات بازی میکنی 100 فویزه. یک بگی. یک چار پس تا یک میگیریم دکه چند پرته همونه. اکای گنرال. اکای کی پرتاف ابراهیم. سیاست اکای ابراهیم پرتاب. 1200 پرتاف. 1200 که پرتاب شو بگی. رقم 4 نوشتن میگیرین سازی برد میشه الحمدلله ساز اکای تچ پوکر. 600 چه پرت کارچ نوشته. 4 اکای ابراهیم میگیره اکای ابراهیم 4 بعد ای 3 4 کتی بازی میکنه 300 روبل دیگه همون اکای ابراهیم میپرته. چور گیری با. 300 روبل دیگه میپرته. آه. 3 و 4 شد اکای ابراهیم. گنرال. ششیاگان. گنرال نوچه. 300 دیگه اکای ابراهیم جا ما دامه پرته بعد ای با 3 و 4 بازی کردن میتونی برای که هر در رقم را خود گرفتگی. 5 1 3 4 6 پاپ. ما یک اختم بدونه اکای ابراهیم کالکولاتر کار نمیکنه. حساب پرتو کیو خی اکای ابراهیم کار نمیکنه میشه اکای ابراهیم حساب پرتو اکای ابراهیم. نسا پرتا باشم. ده تقسیم شروع نار 600 دیگه شو میمونم. 600 دیگه شما میمونه. ادام میزنه 5 400 آشش شود. ده پاپ میرم خونشه 600 میشه 2800 میشه. 5 400 اکای ابراهیم رقم 3 و 4 600 روبل داری. اکای گنرال رقم 6 1 نولیم. اکای مظفر رقم 2 نولیم. اکای قیوم رقم 57 3600 داری. رقم یک ادام میزنه 5 400 آشش شود اگر ورم نشود. یک ده توز ده 12 3 20 4 22 5 20 6 10 7 20 2700 ور داریم. رقم 1 4 اکای ابراهیم اکای گنرال اکای ابراهیم اکای گنرال ور کده 2700 خوشمندم مرحمت 2700 ورم می نویسیم. شروع نر مرحمت میکنین خوشمند باشی. 1 4 پاپ 1 4 پاپ باشه اکای کی قیام همدروی نه مقصد 1 4 پاپ مقصد خوزی زنن هر دوشون پاپالان میکنن چندی باشه. 3 پسته برادران می نویسیم. رقم 5 7 ورق 5 7 ورق کی باشه 2700 چند دور 3600 دور. نه تلفن داره رقم میزنه برادران می نویسیم. شروع نر می نویسیم برادرای جان. 1800 میپرتم اکای خیام 1800 میپرته اکای خیام جان خود 1800 رقم 2 3 6 هم می نویسیم. 2700 وره 2700 هم می نویسیم. مهراب سازی 2700 شروع نه رقم 2 3 6 اپای دیل کنم ادروی وره 400 میشه 1800 دیگه پاتم 3600 داره.
شروع نر 2700 2 3 6 مرمه 1800 دیگه میپاکه 1800 دیگه ما میپرتو یکم قیام قیام شروع نر 2 3 6 2 minut دیگه اجداد میکنم وره 2700 وره چنده 2700 اکه مرا که قیام میده این آمده 1400 چند؟ 1400 600 دیگه هستن رقم ده اکه فروخی شریف زاده اکه فروخی شریف زاده 2700 وره مدروی 2700 برادرای جان 36 36 2700 اکه مراد نمیدروی وره 2700 ده 36 برادرای جان 36 همه نویسیم اکه فروخی شریف زاده رقم در گرفتیم ما در پول میپرتوی 2700 روبل شیروی نر مرمد خوشمندان می نویسیم شیروی نر رقمی 36 36 مرمد 2700 وره خوشمند باشی مرمد رقمی 36 خولیه برادرای جان 36 همه گیریم ویگریش کلام میشه خوشمندای وره بوزو مرمد وره بوزو کن مراد نمیجه یکم اکه فروخ شریف زاده 2700 من پرتو یا رکچه هم میکنین شیروی نر 36 هم میگیرین کرتر هم میکشیم 12 آفرین خوشمندای وره شیروی نر خوشمند باشه 36 مرمد ندرویه کش کرتر اکه قیام یک منوت پولی اکه فروخ بیو یقلان پولی اکه فروخ شریف زاده بیو کرتر هم میکشیم جدتش نمیکنم که فروخ جون کن تا خوش بگی یکم کش برد اکه ابراهیم میکشیمش اکه پرنگ دوره کش برد پرنگ دوره نه بوزینگر یکم باز میپرته میبینی که هی میکشیمش اگه خوشمند نیست رقم 36 36 اکه فروخ دمجه باشه اکه پول تا پرتو کم خوشمند نیست برادرای جون اگه نه در پس میکنیم در پس میکنیم برادرای جون 2 3 6 ده خوشمندان نباشه میرم میکشم شیرای نه 2 3 6 ده خوشمند نبوده اکه فروخ دمجه نیستی اکه نباشه میکشیمش در بگی خالی باشه که مراجعون گب نیست در میگیریم خالی خالی اکه مراد 700 میپرته اکه که مراجعون آزی هم میرود منو مختنه ایستیم 2700 میپرته منکم رقم 36 در خوشمند است رقم 36 خوشمند نباشه میکشیم چانس وره چانس 2700 اکه عزیز 2700 رقم 36 خالیه شیروی نر می نویسیم رقم 36 خالیه خوشمند باشه مرمت خوشمند نباشه میکشیمش دلش میرم اکه کی پولش پرته میره میکشیمش اکه کی مراد در بگی وای در مقصد پرانک کرد گفتی اکه کی گفتی اکه ابراهیم
برادرها پول یکه مراد بیا کارتر هم میکشیم رقم 3 و 6 خوشمند باشه نویسه سرازو میگیریمش میرم 3 و 6 خوشمند نیسته خیلی پشونم شه برادرها جون 5 اسم میگیرم 22 22 رقم 3 و 6 خاله برادرها جان مرحمت کنه که مراد جان پول یکه جان کم ترک سر میپرتفتی میشه که موزینجارا خوشونش نرد بینم اکه ابراهیم با همین گپت 3 و 6 خوشمند هسته برادرای جان 2700 دار شین دفتر تدیم سوگی شخه اکه امروز 3 و 300 اومد 600 دوران Vara گذاشت. ها؟ Vara. نه خوی ورا مراد درانه 3 و 600ش اسد کرد 3600 است کن. آه نه 600 روبل اسد کرد گفتیستم 3300 پرتو 2700 ورا بود این کیام 600 است کشه. سمیر رونالدو چوتی کرد Fazla kama. برادرها رقم 3 و 6 دا ورا دا خوشمند ابن 2700 دا میرم بکشیمش کدام میزنه آشی جون شوه خوشمند نیست 1 2 4 5 4 5 7 آمدگی که مراد جان آمدگی 1 2 3 4 5 6 6 تا کارت خالی از 3 و 6 کی میره و مقصد اخشون اتخون و اون مقصد باید اخشون مسئله دوباره کی میره و کی نمیره و بازی برادرها میخونیم کارتر هم میکشم Akay Ibrahim رقم 4 خط 600 رو داره. Akay General رقم 1 خط 0. Akay Qiyom رقم 50 خط 600 رو داره. Akay Murad یکم مروده مراد. مراد Akay مراد رقم 2 خط 600 رو داره. کدام میزنه برادرها جون 12000 آش شوه 12000 رقم 1 12 2 10 4 21 5 20 7 20 4 که 4 Ibrahim. ابراهیم آش شوه 12000 اکه ابراهیم با 21 اگه 21 دیگر نیست دال 6 سال نه چوتال کی را ایران برو تشچره سه شش پفتور رقم 1 6 پفتور Doğru çam bilgiler. 12000 آش رقم 10 که مراد میدروه هم رقم های اکه کی ما را پول میپرتوی نم چه اکه قیام داره پول Akay Qiyom نوله نه 600 dolar. 600 داره اکه گنرال چی Ha? که گنرال General no. نوله اکه گنرال پول پرتو اکه گنرال مقصد کتی Qiyom rakamı yoxça? قیام همون رقم که بعد از بودم کن اکه گنرال General yakın. 6000 دا باید بته ابراهیم بته 6000 دا که گنرال مقصد تقسیم شون که گرم نیست اکه مقصد 12000 تقسیم شون که Ara çi 600. 600 iş dolar. 6000 general. Qiyom. General çanda rakam var. یک شش هم وارد دا کرام بود که که مقصد هم رقم ای رقم 1 6 اکه که 3 و 4 General. Yakışar. Diğer rakam var. ده که مراد Orada. یا هم نیست اکه ابراهیم 3 و 4
اکای 5 ابراهیم 57 قیوما 34 ابراهیم آش میشم برات آش چواکم من نگفتم که یگان چی دیگه اوکی قیوم 5400 نولا خیام 5400 ای ها نوکه نولا اکای گنرال 5400 که ابراهیم یگان سونوش که ابراهیم 600 رو 600 6000 شد نوکه 6000 اکای مراد 300 میمونه 600 باش باشه اکای قیوم رقم 57 نولم اکای گنرال رقم 165,400 داره اکای مراد رقم 2300 رو داره اکای ابراهیم رقم 34 6000 داره کدام میزنه آش شوه رقم 1 12 2 20 3 10 4 21 5 11 6 11 7 20 21 آش چوه اکای کی ابراهیم ابراهیم آش چوه با 21 یک شش پفتار پفتار اکای قیام پفتار همه پفتاره اکای قیام پول پارت اکای قیام اکای قیام جان پول پارت اکام یا اکای قیام اون پول مون پارته برادر تمام دو تقسیم شیرای نر میکنیم شه 1 2 3 4 5 6 7 1800 اکای قیام آمد 1800 اکای قیام رقم 57200 داره اکای گنرال رقم 164,800 داری اکای مراد رقم 2 نولم اکای ابراهیم رقم 34,7200 داری رقم 1 12 2 22 3 30 4 20 5 20 6 21 7 10 آش چاو بسی اکای کی ابراهیم که ابراهیم جان آش چاو پفتار همه پفتار اکای کی مراجعان خودت ما در پول میپرده 1 2 3 4 5 6 Adam istedim öbür adam istiyor. بیا حاضر بعد ایمه کشیم برای اکای کی علی خان نه اکای علی خان مرانه سرکم سلام علیکم و علیکم سلام نه سر رو بلکم مراد علی پرتم اکای مراد دو تقسیم شعرهای نر کدام میزنه عاشق جان شما
خون شرط ششم اکای قیام رقم 57,600 روبل داره. اکای گنرال رقم 1,4200 داره. اکای مراد رقم 2,600 روبل داره. اکای ابراهیم رقم 34,8400. کدام میزنه آش شوه 1 12 2 10 3 21 تا 4 11 5 10 6 11 7 10 و 21 آش چوکه کی ابراهیم پفتور اکی قیام برادرها جا میرم کرترم میکشم اکی کی اکی گنرال پفتور اکی گنرال اما پاسورا ای گنرال پفتوری اکم گرفتم پفتور میره میخونم یکه اپراد اکه مراد مقصد اردلش سازش میکنه خیلی سه توزان بیا یکه مقصد اردلش میکنه دیگه مقصد همون کنم بیا اکای قیام 57 خطی نولیم. اکای گنرال 1,6 خطی 3,600 داری. اکای مراد رقم 2 خطی 300 روبل داره. اکای ابراهیم رقم 34 خطی 9,600. اکه علی خان واتساپ دایگام چی نیست مقصد ورای کلان شب نویسیم تکی اکه علی خان بیا کی ورای کلانه تنج بعد بده که او اکه رقم 1 3 ولید 2 10 3 20 4 22 5 31 6 20 7 20 یک با سه ولید داشت چه دیدی اکه مراد اپارات دیدی سه ولید همشه رقم های زور داد مراد نه رقم یک اکه گنرال زن همه هفتاد 3,600 پلوس 1,800 5,400 میشه مینوس که کنیم از آرش میمونم اکه کی گنرال پفتوری اکم پاسور مردا دو تقسیم همشه پفتور گرفته اکای قیام پول میپرد. اکه خیام پول میپرتایی اکه خیام کارتر همه کشم پول میپرته اکم اکه خیام 2,100 پرتو 2,100 پرتو خیام 9,100 کلیتا. خوشه اکای قیام رقم 57 خطی 1,500 داری. اکای گنرال رقم 1,6 خطی 4,800 داری. اکای مراد رقم 2 خطی نولیم. اکای ابراهیم رقم 34 خطی 9,000 داری. رقم 1 10 تا 2 10 تا 3 10 تا 4 22 تا 5 21 تا 6 23 تا 7 20 تا و 23 آش چواکای گنرال گنرال 4800. پفتور اکه خیام پفتور اکه مراد پول میپرده من اکم
ها؟ 485. 3 4 پس پناهتون به خدا. اکا ابراهیم میگه 3 4 پس برادرها خوشمن باشه نویسیم. شعر نه 3 4 هم نویسیم. 6 1. اکا مراد یگم رقم دیگه در پنی تلمتر 3 4 خلیه. 3 4 خلیه شعر نر مرمه. 4 و 5 گیر. 4 و 5 باشه 7 خلیه. 4 و 5 میگیرم. 1 6 میگیرم. رقم 3 رقم 3 و 7 خلیه. 3 و 7. 3 و 7 3 گیر. 3 گیر اکا قیام میگه. 3 4 5 شدی اکا قیام رقم 7 خلیه مرمت شروع نه. خوش من باشه مرمت 3 کن. 4 5 قیام. اوکی ابراهیم پافتورا. این رقم دیگه رو شد بمانم. 1 6 جنرال. 1 6 هم رقم های پروس رقم 7 خلیه. اکا که 3 4 5 شد رو با جای 7 4 گرفت 3 را درو با. قیام چند است؟ 3 4 5 رقم 7 هم نویسیم 3 خوش 4 من. 5 ابراهیم بود. 3 4 5 ابراهیم 3 نبود. 4 ابراهیم بود. پس کرد آخه. اوکی مراد هم پاس کرد. که مراد دش پفتوره. تمام. پفتور ده نویسته که کن. رقم 7 اکا گنرال دگی. مراد. نه صد اومدگی. به مراد. جنرال چنده؟ ها؟ جنرال رقمش چنده؟ گنرال 1 6 7 7 تا گرفتگی مکم. اوکی ابراهیم پاتا. که ابراهیم که ابراهیم پس کرد از من پول شما استم. مراد پول پاتو. نه صد. ده تقسیم شرای نر میرم میکشمش. اکای قیام رقم 3 4 5 600 رو بوده. اکای مراد رقم 2 600 رو بوده. اکای گنرال رقم 1 6 7 5700. رقم 1 21 2 20 3 22 4 22 5 20 6 10 7 10 3 و 4 ورد 900 روبلی ورد. خوشمندا 3 و 4 ورد کدگه می نویسیم. شروع نه 2 ورد که مراد. رقم 2 اکه مراد 300 روبل دیگه می پرتوی. اکه گنرال رقم چنده ورد می دروده؟ که گنرال خوش معلوم باشه نیست. واره بردار 900 روبل واره. 900 روبلی ورد رقم 1 5 6 7 کلیه 5 6 ورد 5 6 ورد که باشه کم رقم 1 7 میمونه. رقم 1 7 ورد برابر خوشمندا مرمند. پنج ورده پس گب نیست که خیام پس کردگیم شد رقم 1 هفته می نویسیم. رقم 1 هفت رقم هفته اکای کی میگه؟ اکای عادل جون. رقم هفته اکای عادل جون میگه.
مراد پول شما که مراد جان پول می پرتو یک 300 مراد 300 اومده گه ما رقم یک برادران می نویسیم که پرتو هفته پرتو اکی عادل نولا نفسه پرتو خود شیروی در میره میکشیمش رقم یک دانه باشه یک کم میپشونم یک کم میپشونم آمدگی عادل 22 22 رقم یک وره باشه مرمت شما لگه وسط چیزی شروع نه رقم یک در خوشمن نیستن 900 روبلی وره اپنه وای نپرد نکن بگی من اوکی نه هزار بشتم ده تقسیم شیرای نر هفت ایمه اومدگی اکه و دیل جان هفت اخته رقم یک در خوشمن نبود بعدی بره پست گب نیسته کم یک دو سه خون شد کمیه اکه قیام اکه قیام رقم سه و چهار بره بود 600 داری اکه مراد رقم دو ورد رو وردی نورم اکه گنیره رقم 5 6 ورد رو وسه و نسد اکه اودی رقم 7 رو وردی نو برادرها کدام میزنه 4,500 آشیشه برای که رقم نیست دایده برای رقم 2 10 3 10 4 11 5 11 6 10 7 22 رقم 7 آشیشه و گنرال اکش چوتن تیار کن رقم 7 آشیشه و 22 4,500 چطور اکه و دیل میتیا چطور اکه و دیل میتا پاس ده پاس اکه مراد میگن گاب نیست اکه مراد اکه کی چند سن داره 3,900 داره 300 اکه گنه 3 و 4 اکه خیام میگه اکه خیام 3 و 4 اکه خیام برادرها 1 2 5 6 7 می نویسید 1 2 5 6 7 1 2 5 7 3 اکه و دیل 3 اکه و دیل گرفتگی اکه خیام شاید کم چانده سوچو رقم 3 اکه و دیل جان گرفتگی اگه اون رقم دیگه اگه نه 1 2 5 6 7 خوله اکه و دیل 9000 اکه بگیم خواستم 3,900 اکه گنرال حوز پولون میره 1 2 5 6 7 می نویسید او 300 داری اکه گنه نه 9,000 باید دارم کار نیست اکه گنه سکیم پرین olsa gerek مخفض pardon من میفهمم خیلی دپایی عدد چون دارم درسته یادگیریسن شعرهای نر 1 2 5 6 7 می نویسید از اکه گنرال جان پول تامه پرتو مکن پرابلم آنه سر پول پرتوی کی اکه بوزی پراستو اکه سایی برای اکه سعی جان بازی پراسای 300 روبله رقم 1 2 5 6 7 خولیه اودیل الو او اکه اودیل همینجا فهمیده او است لبای اوکو
رقم 1 2 5 6 7 مرحمت. اکای سعید خوشمند باشی مرحمت. اوکی. کیو خریدیش؟ گنرال 300 درام. چه نسخه برو. رقم 1 2 5 6 7 300 روبل نرخ کرده. ده گیر. ده میگیریم اکا پول میپرتوی اکا. ده گیر. اکای عادل جان مقصد نویس اکا. افیل تاپش که نویس. اکا اسکان رفت پولود. اکا اسکان 300 داشتی رفت. کی مونده یه جا. بگیر. درا گرفتیم شا برادرها 1 5 6 7 می نویسیم. 24 شد. ها؟ 300 روبل دیگه پرتو کن. 300 روبل دیگه پرتو اکا. اکر کم 300 روبل دیگه هم پرتو. خوشمانده باشن نویس رقم 1 5 6 7 خولیا 4 رقم دیگه خولیا. رقم 1 5 6 7 می نویسیم شروع نه. رقم 1 5 6 7 شروع نر مرحمت. برادراش 4 نفره می نویسیم. 4 نفر نه. رساتش نسانت. هزار دو صد اکر قیام آمد. اکر قیام. نه 100 روبل دیگه هست که. رقم 1 5 6 7 1 5 6 7 برو چی بوشه؟ ترینکای توجیکی. اینمی رقم های خولیا دیدی اکر احمد رقم 1 5 6 7 خولیا 4 رقم نرخ یه رقم 300 روبل کریزی ویگریشش 1800 مثلا یه رقم شاید 300 روبل میخری پول میپرتو یه رقم هم میگیره که کدوم رقم مخفولایت ویگریش که اگر بریدی 1800 روبل میگیری. معذورت پولش پرتفتی ها. نولش باید کسی من احساد هم نول کن. شروع نر 1 5 6 7 می نویسیم. 1 5 6 برادر رو قدر بدیم. یکی غلطی دیم. پنج کیا؟ شروع نر 1 5 اکی کی میگم که او دل میگم 5 گیر.
شعرهای نر می نویسیم برادران. شعرهای نر 1 6 7 5 گرفتی 1 6 7 خواهشمندان بر عمل شعرهای نر می نویسیم. خیلی بازی کنیم همون خیلی اکجان مدرای پولامه پرتای رقم 1 6 7 مثال گفته ایسم اکه احجان اومد اگه آلده جان ما 6 رقم 5 گرفتگی مدکه آدیل ما 6 بگی رقم 5 6 بگیریم مدکه رقم 5 6 رقم 5 گرفتگی من مقصد گفتی بگیر رقم 5 نخه پرابلم آنست 6 هم میگیرم 6 هم بگیرم 5 6 شد 1 7 هم بنویسیم 1 7 شعرهای نر 1 7 هم بنویسیم خوشمندان برامن رقم 1 7 رقم 5 بگیر های مرا گرفتی ها گرفتگی مکه عادل گرفتگی مدکم رقمی 5 تا پس کنم واتساپ نویسن هر کاری که دیم نمیشه همین میزنم اکه عادل جان مقصد هاز ما رقم 5 نویسی واتساپ دکو که هاز با 6 نویسی اکه خید کردی اکه نه پرسای بوزی 300 یکم حاضر همه خطی سر خیلی که خطی سر خیلی راست همون تا آخرش اکون نقطه ویرگل شد هنم خیلی تا آخرش برکه بوزی 300 روبله حاضر من خیلی ده رقم 6 گرفتگی مکه بوزی 300 رقم 5 گرفتم واتساپ در نویستی با میگی رقم 5 نه رقم 5 که احب در میگیریم رقم 1 7 خلی اکم حاضر خیلی ما در پول داری رقم 6 گرفتگی من 7 تم بگیرم که هم نیست کم 6 باشه همون خطی سر خیلی التماس اکجان پول نپش که مرم در شما که رقم 1 7 اکه ایساده ده 3 4 اکه باید ده 3 4 اکه که سر داره اکه احب گم نیست اکه رقم 5 گرفت کیو با رقمی ده 3 4 رقم اکه رقم 1 7 اکه ایسان نفسه اکه ایسان نفسه پول پرتا اکه احب 5 رقم 6 ایسو رقم چنده؟ ایسان نفسه 1 7 1 7 ایسو نفسه با که؟ رقم 5 اکه احده رقم 6 اکه احد رقم 5 اکه 6 عادی اکه ایسا جان ما در پول نپرتای عادل 7 عادل 6 1 7 اکه کی عادل 600 ها کی ایسا 1200 اومد اگه احد که احد چی؟ اکه 700 رو با حالا ایسو 600 ها خوش آمد اکه قیام رقم ده 3 4 900 روبل داره اکه ایسو رقم 1 7 600 روبل داره اکه احد رقم 5 نوله اکه عادل رقم
شش 642 2 تقسیم شروع نه ای نه چه خوبه نستدم کنم کدام بزنه 1800 و شا خوندیشم رقم 1 12 تا 2 31 oshchava 3 22 4 13 نرد بینم oshchava 5 10 6 20 7 11 oshchava 31 هم به حضور بده اکای کی نامشی به گام نیست اکای قیام جان oshchava با ترینکا 13 زد یکم osh کدام میزنه oshتون شا پفتور اکای قیام پفتور اکای قیام چنده 1842 رقم درم اکای قیام با 234 2 3 4 نرد بینم هر سه رقمش پفتور هر سه رقمش رحمت گاب نیست اکای قیام هر سه رقمش با گاره نیزده ایش 31 ایش 22 و ایش 3 تا 10 اکای ایسا نفسه پفتوری اکا ایسا اکای ایسا جان پفتوری اکا یک هفته پفتوره اکای عادل هفت پفتور شش پفتور شش دو سه چهار هفت یک 5 میمونه پفتور اکای عادل جان گرفتگی مد یک 5 میمونه شیروی نه یک 5 مرحمت میکنه مینویسه میگیریم کارتر هم میکشیم اکای ایسو شش اکای ایسو هفت گرفت یک پس کرد 6 گرفت اکای عادل جان 2 3 4 پفتوره رقم 1 5 8 نفره مینویسیم 1 5 شیروی نر مرحمت اینو بیت رقم چند گفتگم کی؟ 3 تا 2 3 4 پفتورش 6 7 که 6 7 6 اکای عادله 7 اکای کی ایسو رقم 1 5 خلیه مینویسیم شیروی نر مرحمت 300 شیروی نر 1 5 مینویسیم خوشمندو مرحمت شیروی نر 1 5 مینویسیم خوشمندو مرحمت یک 5 شیروی نر مینویسیم خوشمندو ترینکای توجیکی رقم 5 اکای کی میگه ایسو میگه رقم 1 مینویسیم یا رقم 1 رقم 1 هم مینویسیم شیروی نر خودگیر کس بوز خونم نشان گم نیست خودم میگیرم برادرها اینه هم ادروزه همین رقم 1 هم خودم بگیرم اگر راضی باشه نویسه اینه مقصد اکای ایسان افسه میگه خودت بگی بکش راضی باشه مرحمت اگر راضی باشه راضی نباشه رقم هم میتیم چند که ها رقم 1 ایمن برادرها هم ادروزه مقصد رقم 1 هم نویس آنجایی که 5 اکای ایسان افسه خودت بگیرم 50 50
کدام میزنه آش شوا آش شوا کدام میزنه آش شوا من هم در بازی هستم بعد نارد کیلومتر بزرگ 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 چالش همه تی بگیری چالش همه تی گل نیست اکه عادل جان نه خوشم بله بوشان نوعیز نچین در رقم شد اکای قیام رقمی 234 1800 موندگی اکای ایسا رقم 57 نولم اکای اودیل رقمی 6 300 روبل داری ها ایسنش ای شدی چه رقم یک شدی ایسش چه رقم 1 مایم نولم رقم 1 20 2 20 3 20 4 11 تا 5 20 6 22 تا 7 12 تا 6 که شش اکای اودیل اکه عادل اوشی شود چالش همه تی اکه چالش دوام تی گل نیست اکه عادل جان اوشی جان شوکه پفتار 2 3 4 کدام بزنه اوشی شود 2 3 4 رقم 1 5 6 7 می نویسیم شیرای نر 1 5 6 7 می نویسیم خوشمنده ترینکه مرمه یه حرکت چند میکنه می نویسیم شیرای نر 1 5 6 7 1200 اکیس اومده 6 پفتار 6 پفتار که باشه 1 5 7 می نویسیم شیرای نر 1 چالش کو چالش کو اکه عادل اکه ایسا رقم 1 5 ای رقم 7 5 رقم 1 هم می نویسیم رقم 1 رقم 1 هم می نویسیم شیرای نر مرمه اما دستی بد سبده گل نیست اکه عادل جان گل نیست اکه رقم 1 هم می نویسیم شیرای نر 1 هم می نویسیم میگینیم کرتر هم میکشیم دیگه من هم میگینیم که رقم پس می اومده اکه ایسا اکه قیام برادرای جان یه رقم 1 اکه عادل جان بگیرمت بکشم 1300 گرفتم اکه هم دفتر کارت رو بگیم برادرای جان ده تقسیم میکنه میرم میکشمش خوش اکه عادل جان رقم 1 6 اکه 1 نیم هزار دوره اکه ایسا 5 7 600 دوره اکه قیام 2 3 4 900 کدام میزنه آش شود 1 20 2 20 3 11 4 22 5 20 6 22 7 11 یه ورچه داریم رقم 4 6 900 وره 900 روبلی وره مرمه چرای نه
900 روبلی وره برادرای جان منویسین خوشمنده مرا 900 وره خوشمنده ترینکه خوشمنده وره اکای عادل جان یک تا وره مدراری اکای ایسا نفسه وره مدراری سه وره که قیام سه وره که قیام گرفتم برادرای جان منویسیم 1 2 5 7 خوشمند باشی وره 900 وره برادرای جان خوشمندم وره من میدان وره داری اک پروسا گفتم رقم یک تم داری آهسته کشو اکای جایزوشه گاب نیست اکای ایسا رقم 5 اکای ایسا میدرامدن رقم 5 300 پارت اکای ایسا رقم 5 300 می پارت ها 1 2 7 من نمیسیم شروع نه 1 2 7 برادرها 900 روبلی وره 1 2 7 شروع نر خوشمند باشم می نویسین 12 نفره 900 روبلی وره 900 وره برادرها 1 2 7 دو وره که مراد دو وره که مراد رقم 1 هفته می نویسین دو وره دا پس گاب نیست کم رقم 1 هفته ورده می نویسین شروع نه رقم 1 هفته ورده می نویسین 900 برادران جان 1 هفته 900 روبلی وره می نویسین 1 هفته شروع نر مرمه 900 روبلی وره که مراد جان خود مدامه پرتای 900 یه حرکت میکنه شروع نر 1 هفته می نویسه میگیره کفتر هم میکشن خوشمندم مرمه یه حرکت شروع در 900 وره نباشه پولی اکه مراد بیا میکشمش میرم ایسا جدت نمیکنه که برادرها جدت هم ضرری وزبین دارن آدم که مراد نول میشه میرم میکشم کدام میزنی او شد شوام که مراد دوباره نول میشه 3 4 کم که خیام نول میشه که یک نیم ازارش میمونه کدام میزنه 4000 او شود 4000 شایست میمونم 22 22 شروع نه به 6 بونا برامده است که ایسا بازی خنگ نشوه بی بازی را ما خنگ نمیکنیم اکا دفعش بازی پیلتا موندگیم که گرم شوه کدام میزنه آشکی جان شوه نخمه پرتوشن برادرها دو تقسیمش میکنیم کدام میزنه آشد شوه نیسته یک هفته 2 3 4 5 6 تشچه خوندشه 1 2 3 4 5 6 اکای عادل 6 دوره بید یک نیم ازار دوری اکای ایسا رقم 5 دروردی 600 دوری اکای قیام 3 دروردی وره 4 دوره بید نولم اکای مراد 2 دروردی نولم امو یک گفتی اکای امو یک همو کشیدیم رقم 2 10 3 21 4 20 تنگه 5 12 و در آخر 6 20 رقم 3 آشی جان شود 4000 اکه قیام یکم رقم 3 شدروار 21 اگم 21 دیگر نیست 4000 اکه قیام آشی جان شود کم برادران می نویسیم 2 4 3 2 4 3 را می گیریم حاضی همینو دکم اکه مراد پفتار میکنه بر رقم دیش پیلتا گرم نمیکنه بازینگرا گرم میکنه ما آخری مقصد خنگ نخرم بازینگرا را ده پس اکه مراد گرم نیست اکم
ده سه چهار هم میگیرم. ده سه چهار هم میگیرم دکم. اکا قیام 1 5 6 7 هم مینویسین. شیروی نر 300 رفته سین. 300 10 نفر مرکب میکنه شیروی نر. رقم 5 اکای کی میگه؟ ایسا میگه اکای نامش چی بود آخی؟ اکای عدیل مرامد اکا رقم 6 1 افتاده. شیروی در مینویسین رقم 1 6 7. خوشمند باشی مرامد که فرصتی بود غنیمت. 6 1 پفتار باشه 6 1 تا گرفتگی مکه 7 هم میگیرم میرم 1 6 گرم نیست کم 1 6 رقم 7 هم بنویسیم. رقم 7 هم بنویسیم شیروی نه 7 اکای سیراجون اکای سیراجون پول میپرتای با کی ما در پول میپرتایم اکای کی یک نیم داره 600 داره اکای ایسو رقم آزمه پرتام گرم نیست کم شیروی نه اکای سیراج پول میپرتایم میرم میکشمش. اکای سیراج پول پر اکای سیراجان اکم پول میپرته برادرای جون کمتر ریسک هم میکشیم سرازه میرم 1 6 ده 3 4 اکای خیامه ده 3 4 اکای خیام چند تا ده 4000 بودم 4000 300 که باشه 900 که باشه 50 درو بعد 50 درو اکای علیدین چند سومه کن 300 روبل اکای ما 300 روبل کنه اکای سیراجان کمتر شو کنه کم اکای سیراج رقم چند بعد 7 رقم 7 اکای سیراج اکای سیراجی ما اومدگه پلوت اینو خشمکنه لالش مکنه بچه دفتر افشنه عیب شد گذراندم اکای خواهی خودت میدانی پولی خودت رنگی رکت همه بیایه ای سوانیلت فرقی هم نداره کم شعرهای نرمه رفت میکشمش برادرای جان بازی خنگ نشوه گفته اکای ایسا بود شعرهای نرمه خمه پرتام شد تقسیم کدام میزنه آش شوه 1 2 3 4 5 6 7 میخوانم میرم اکای عادل جان رقم 1 6 اکای 900 داره اکای ایسو 5 300 داره اکای قیام رقم 2 3 4 300 داره اکای سیراجون رقم 7 نالم کرد خودت 7 لیچ کش برد آخه اکای وقتی کشیدم با گفتی اکام بعد ای میکشمد رقم 1 20 2 22 3 21 4 20 5 10 6 21 7 11 رقم 2 با 22 آش چوه اکای قیامیدین اکای قیام جان آش جان شوه و 22800 پفتار 2 3 4 پفتار 2 3 4 همه پفتار 7 پفتار 5 لچ کش گرد نیست اکای ایسو اکای کی پفتاری
گاب نیست اکای خیام اکای عادل پفتار اکای عادل ما در رقم یک خوشمندم مرمم یک مینوت 2 3 4 5 6 7 یک میمونه یک همه نویسین خوشمندم رقم یک در خوشمند باشه نویسن یا رقم یک شعرهای نر میگیرین کرتر هم میکشیم اکای سیروج پول مپرتا اکای سیروج پول مپرتا رقم یک هم بنویسین شعرهای نر میگیرین کرتر هم میکشیم یا رقم یک برادرها 12 نفریم شعرهای نر مرمد رقم یک هم بنویسین یا رقم یک خوشمندای ترینکه مرمد برادرها یک برادرها دستوید اصناف کنم اسم یک هم بنویسین یک اکای ایسا داگی اکای ایسا پول پرتو 300 دیگه 300 دیگه اون پول میپرتوی کرتر هم میکشه یا 300 اگ میپرتو اکای ایسا جان من کرتر هم میکشم حفل چکش گرد نیست کس سخانو چکخته سخان تکم سخان از سخان خودت سخان رقم 5 مقصد رقم 5 هفته لیچ میکشیم تمام برادرای جان با فکرم تمام 5 هفته لیچ میکشیم 5 هفته لیچ میکشیم میرم درشی ده تقسیم شعرهای نر 1 2 3 4 6 7 1 2 4 5 6 7 2 3 4 5 6 7 میخونم میرم اکای عادل جان 6 کتی اکای 600 دوره اکای ایسا جان رقم 1 5 1 5 اکای 0 6 طرفی تورش نویسته کفان آج بعد همه فهمونم اکم اکای خیان 2 3 4 4000 دوره اکای سیراج 7 0 رقم 1 20 2 21 تا 3 21 تا 4 21 تا 5 12 تا 6 20 تا 7 10 تا وره داریم 21 21 21 2 3 4 هر سه شکای کیایی کی میگم اکای قیامت هر سش رقمای اکای قیام 21 برادرای جان ورن 100 روبلی شرونه خوشمندی ور هسته تش همشه یا آدمه میتون شما فعل نداره که یک هفت ورگیر یک هفت ورگیر میگه یک هفت وره رقم 5 6 هم نویسه یک هفت گرفتم 1800 پرتا شرینه اکای سیروجان 1800 پرتا رقم 5 6 خاله ورده زور شد اکای 2 21 3 21 4 21
5 6 هم مینویسین شروع نه 5 6 900 روبلی وره خواهش من باشم مینویسیم اکای سیرو جان پرسوش کی را پرسم اکای ایسو کی را پرسم رقم 6 اکای عادل جان رقم 6 اکای عادل جان 300 روبل مونپارتو اکای کی همو آدم کدام آدم اکا وره اکا وره کدام باشه نباشه که هم سه رقم اکا قیامت اکا سه رقم اکا قیامت مقصد اگر همه آدمایی که در بازی 300 بازی دارن ندروین میتمشه بدروین اکا مقصد دلش بازی پفتریسته میره اکای سیراج 1800 اومد برادرها رقم 5 5 وره میگه رقم 5 گرفتم من 900 پارتو اکا رقم 5 گرفتم اکای کی 900 پارتومونا فریدم آمدگه اکم اکای کی ایسا 900 پارتو اکای عادل 300 روبل پارتو اکای عادل ایسا 900 پارتو اکای عادل جان خودت مونده یا اکای عادل یا منو اکای عادل هم آمدگه برادرها میرن کارتر هم میکسن یک هفت لیچ کرد اکای سیرو جان ورده دقیقا کس لیچی نمیکشن برای که مقصد بازی پرستای باشه اینا دیده سه برادرها لیچ تون کشتیسن ورده نمیکشن برای آن سببه که همه مقصد کیفالان نشوند اکا جانوی من کیفالان نشوند گفتیسن برای کیفالانیشون گفتیسن مقصد کیفالان نشوند دلشی بازی کنن ما دمه به دکه میکشیدیم پروسا اکا مردم با میگن که برچکه یا اکا خیلی کدی پارت افتم آمدگی اکا چندسن پارت افتی مقصد خیلی 600 داشتی 300 توای خوشش کردم با فکرم 700 روبل دیگر میمونه توگری ای برا یاد نیست اکای سیرو جان شما مارم فهمه اکا 700 روبل دیگر میمونه شری نه آمدگه 700 روبلت میمونه یعنی 1000 روبل میشه با فکرم 150 600 روبل داشتی 1600 شد 900 چوای کردیم 700 روبل دیگر مون کدام میزنه 4500 آش شود ده تقسیم شروع نه کدام میزنی آش شود کدام 1 2 3 4 5 6 7 1 یا می خانم میرم اکای عادل 6 ورد روادی 700 اکای ایسا 5 ورد روادی 0 اکای قیام 2 3 4 ورد به 4000 اکای سیراج 1 7 ورد روادی 0 رقم 1 10 رقم 2 23 3 11 4 10 5 20 6 20 7 20 اکای قیام آشی جان چواد 4500 سه رقم وره بدکم سه رقم وره بد مقصد یه 4500 میشه مقصد 2 3 2 3 4 اکای علی جان آش شوای همون بود آش شوای همون بود آش شوکم
اکای علی جان پفتار بازی را خالی نیست اکای 1 5 6 7 بازی مردکو رقم 6 پفتاره اکای سیراج پفتاری رقم پفتار خالی اکای کی 1 6 7 1 5 1 5 7 خالی اکای علی جان رقم 7 همه گیرم رقم 7 همه گیرم 5 هم پس شیروینا رقم 7 همه گیرم رقم 5 پس شیروینا خوشمن باشی مرام رقم 5 1 5 هم بنویسین شیروینا 1 5 در خوشمن باشن بگی 7 ما 5 همه گیرم فیلم بینم اکا علی جان نمیشه اکا علی جان اکا علی جان همه 7 تا پد کی گرفته با همه 7 تا اکا پدرکد میگیریم او شیشاوه پول نپرتم اکا میشه اکا علی جان اگر بشه اکا نویس 7 تا پدرکد میگیریم اکا زدی پول تامیتم 7 همه دخدت پدرکد 1 5 خوشمن باشی نویس 1 5 خوشمندم مرامت شیروی نر 1 5 می نویسه شیروی نر 1 5 14 نفره می نویسه برادران خوشمندم مرامت شیروی نر 1 5 رقم یا فکر علی جان دخدت پدرکد کن 300 همون بسته رقم 1 5 خوشمندم می نویسه رقم 1 5 شیروی نر مرامت مرا نویس براد یک دا اکای اهلی دین یک دا می نویسیم 300 روبل پرتو اپای شبنم آمدم برای یکم بار پدرکد نمیشه اپای شبنم جون پروستا ای اکا مقصد ای اکا مرا همین سیتوات زده گفت ما برای اول گرفتمش پدرکد گفتم نه پرتو پول کن مازی خود دا 5 پدرکد گیرم اپا مقصد خودم مینوس میرم مرم کارگرم اپا پروستا اپا مقصد ای سیتوات همه را فهمیدن در کره رقم 5 می نویسیم اکای اهلی دین جون پول من پرتو 1000 روبل پرتافتی برم 1000 روبل پرتافتم برم اکای علی بازی را فهمون بازی ترینکای تو جیکای پریز ویگریش 1800 روبله یا رقم میگیری 300 روبله اگر زد 1800 میگیری رقمت بالان اومد اگر رقم 5 خالی اکای علی دین دکی پرتافتی 1000 روبل نه اومده اکا 1000 روبل نه اومده اکا 1000 روبلت نه اومده شرینر شیروی نر می نویسیم رقم 1 5 رقم 1 5 می نویسیم چک تا واتساپ دا پرتو که چک تا واتساپ دا پرتو که یکم تین نامده که رقم 1 5 می نویسیم شیروی نر رقم 1 5 خله شیروی نر شیروی نر 1 5 می نویسیم اکای سوراب جون 1 5 گرفتم 900 رو 600 روبل پرتو الله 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 الله
حاضر میبینیم اکا مجبوریم اکا سبر اکاویم اکا هلدیم یا مینود اکا شعر نر منویسیم برادرای جان منویسیم رقم را میگیریم رقم اکای سورو پارتمون اکای سورو نه اکا سروب این افریدم اکای سورو بنام کمه بیار پلون آمدگی اکای سورو 900 اومد 900 اومد میره میکشم اکا سبر اکا افتم نیفتم پول تا اکا هلدین جان گاودی جان 400ش میمونه 4 4 نیم 8 800ش میمونه اکای کی سورو اکای سورو بیامینون تا اکا وای آز میگی پارت افتم وای خرید 20 minut 30 minut پیش پارت افتاگی چی پارت افتاگی نمیدونم وای بوزی کدگی نکدگی حال دست برم نیست اکا پولی پارت افتاگی که سورو یک 5 اکا یک 5 اکا 300 دوری اکای کی نامش یک کسی بود کو پدرکش گرفتیم نامش چی بود نامش چی بود این بلونه 100 روبل اومدگی اکای اهلیدین دهمیجای اکای اهلیدین رقمی 7 اکتا اکای اهلیدین زدی نزدی آشی جان میچوا پدرکه گرفتگی من شهره نرده تقسیمش میکنم آمدگی اکا اکای سورو با خودت آمدگی گاب نیست اکا گاب نیست اکای اودیل رقم 6400 داره اکای قیام 2 3 4 اکا جان 8600 داره برای که سه رقم داره من رقم تمیز کردم اکای سوراب یک 5300 داره اکای اهلیدین 7 پدرکای بزنی آشی چوه رقم 1 12 2 20 3 11 4 20 5 21 6 10 7 11 با 21 رقم 5 که بود اکای سورو با فکرم 5 خطی یک با 21 گرفتگی اگم 21 دیگه تا اونا میخردم و باین نه نیسته آشی جان میشود 1800 آشی شود اکای قیام پفتوره پفتور اکای قیامه اکای سورو پفتوری اکای کی 6 پفتوره شعره نه رقمی 7 خالیه رقمی 7 هم می نویسیم رقمی 7 شعره نر می نویسیم اکای سورو پفتوری اکای سورو 6 پفتور 100 روبل دیگر میمونه رقم 157 هم می نویسیم 157 شعره نر مرمه خواهشمندا 157 14 نفره می نویسیم اکای سورو افیر تپشک شرینا با رقم را فروختون برادران نگوه که
چی با ما پفتار گفتم تو نکردی؟ با تاجیکی چانس میشه ما در زنگ زن نفهمیدم گفتم 1-5 پفتار واتساپ در زنگ زد گپ میزنه و 5 شبنم با تاجیکی 45 سامان میشه رقم 7 خالیه اپا شبنم واتساپ در زنگ زد که اپا برادرها رقم 7 هم مینویسین خوش من باشم مرمه رقم 7 هم مینویسیم شروینن مرمه یا رقم 7 شروین رقم 7 1-5 پفتون افیر تپش که شیر اینار افیر تپش که اکای سوروبیو رقم 7 هم مینویسیم 15 نفر شروینن مرمه یا رقم 7 خوشمندم مرمه مینویسیم رقم 7 هم مینویسیم شروینن مرمه یا رقم 7 شروین 14 نفره ای مایا پفتور من نمیس کشیدن گید میشم برات گم نسکه قیام رقم 7 نه پنج شب نه تو نبودی پدر که رقم 7 برادرای جون یا رقم میکنه یا رقم 7 دموبن 14 نفر یا رقم خلیه شروین رقم 7 هم مینویسی رقم 7 هم مینویسی شروین مرمه برادرای جون یه هفته پرابلم کردیسین 13 نفره شروین رقم 7 هم مینویسیم شروین کرته ایا رقم چند میکشیم چخلیا که شخ کرو چخلیا که رقم چند رقم میکشیم نفهمیم گفته هفت اکای محمود برادرو اکای محمود جون پول پارتو 300 روبل ایگ میکشم اکا چند کشم اکا چی خیلی خط اون در محقوله دیگه ای هفت بره ای هفت میرم بارون میساری چوکا شدی شایی چی اکایش بارون دمجا شتم کتی همی اکو چخ چخ کده توغری ای این کرتا نوبتی ما پدرکه نه اپای شبنم جان دیگه پدرکه نداره کو پدرکه در 3 تا توز دار پدرکه 3 تا توز دار
شکر یکه بهرام داداری بود. ده تقسیم شروع نه یا مینوت. که محمود 300 روبل نولش میکنه میریم. 1 2 3 4 5 6 7 نه خانم میرم برادرای جان هیچ شدی شد گشتی اکای عادل رقم 6 اکا 100 روبل داره اکای خیام 2 3 4 7700 اکای سوراب 1 5 1 نیم تا اکای محمود رقم 7 9 کدام میزنه اوش شوه رقم 1 21 2 22 3 10 4 10 5 10 6 20 7 20 آش چوا با 22 که چند سون پدر که چیه که چند سون پدر که خیام با 22 آش چوا که خیام یا پدر که را گرفته سیا که هر کن 1800 پدر که و دل چیز زیادی شگه ضرر داره سه توز اکه میگی یه رقمونه یا 500 روبل 1 5 2 3 4 6 7 می نویسیم و مسئولیت میکنیم رقم 6 7 خلیت رقم 6 7 شیرای نر می نویسیم 14 نفره شش هفت شیرای نر مرم شیرای نر 14 نفر پلس رخب کردستیم 2 نفر بازی دارد همینجا این بازی را برد کرده چی گپ میشه با پولا میگیری میری چی خیلی معقوله گم ده سرکه قیام اپایش همنا پولا میپرده پولا میگیری میره هم کار دارم رقم 6 7 خلیه خوشمندم مرمت 6 7 هم مینویسیم خونه میتیم راست رقم 6 7 شیروی نه 6 7 اکه عبدالخلیل اکه عبدالخلیل 600 پرتو می نویسیم برادرم میرم کارترم میکشم اوکی زور کو زور شعر اکیس شبنم و فکرم نره ها بازی را فهمم آزی اکالی چه پریز یا تگلی اکا که عبدالخلیل اکا جان پول پرتاک جوشیدی اکا باید کارتای بلند برویا ها اکا پول گذاشت اکا عبدالوحید که عبدالوحید نه برادرو پول زیادی نامده است ایمده کدام بازی داره پولای اوای اومده است هر تا میگی پول اومده است چکای هفته پیش روی کده استمونه
اکه عبدالواحد ما در پول مولا آمده پارتفتم عبدالخلیل یه منوت بسیه برادر ادرسی ببینم یا آمدم تیسه ما پول دارم ما پول پارتفتم نه اکه عبدالخلیل اخید آمد نال شدیم نه نال شدیم اکه سوراب یک 5 تا میگیرم میرم میکشم پول زیادی برادر در من آمده است پول زیادی من در آمده است برادرای جان مقصد من نویسنگی حسبت نکردیست اکه کش برات پارتفتم آمدگی اکم بازی میبینم اکه مقصد من در پولای کمی آدمای بازی دارن هم باید پارتفتستم بازی میبینم اگر آمده باشه گپش نیست اکم گپ نیست اکه عبدالواحد جان مقصد پول دامده باشه پجل است اکم میخونم میرم اکه عبدالخلیل 670 اکه قیام اکه 234 8600 داری اکه سوراب 15900 داری رقم 1 20 تنگه 20 3 20 چی گپه هسته چی 4 22 5 22 6 20 7 10 برادرها 4 و 5 ورای خوشمندی وره مرمت وره را گرم میکنه کدام ژیلانی داره عبدالواحد چک شده در واتساپ روی کن که آمدگی برادرها چکاتون روی کنید میگه آمدگی اکه عبدالخلیل اکه عبدالخلیلی 2 و 3 وره اکه قیام میگه 2 و 3 اکه قیام ورده برادران هستیم اکه عبدالواحد اکه عبدالخلیل آمدگی اکه عبدالواحد 600 آمدگی 600 دیستادگی رقم 167 وره 900 روبلی کدام ژیلند دارم مرامت چند سوم باید پرتاب اکه صدردین هازی وره 900 روبلی 900 روبلی 167 خاله رحمت گب نیست اکه عبدالواحد جان خود 600 دست ما داری رقم 167 می نویسیم اکه کی وره میدروی اکه عبدالخلیل رقم 167 می نویسیم شروع نر مرمه رقم 167 برادرای جان 5 می برا با فکر ما کیه گادتی زور کرده که رقم 167 خوش من است میرم میکشم 900 وره برادرها قریب 20 نفره شعرهای نه رقم 167 می نویسین 167 مکنه رقم 4 و 5 برابر دکه رقم 4 و 5 اکه خیام کتی اکه که 5 عبدالخلیل نه سورو اکه سراب کتی و 2 3 اکه خیام دروار 4 5 وارد بده 2 سکه کی درو 2 3 اکه خیام خیام خود چورش دوانه نید چورش وارای 2 3 دروار 2 3 چورش میشه 600 رو بوده بانه 1600 600 200 رو بوده یا پاتو بود چنده بود 8600 دروار اینجا ده 8600 اینا 8600 داشته باشم میکشمش 22 22 رقم 2 3 4 5 همه کشم کدام میزنه اشکی جان شما 3000 روبا مثلا بوده ها
شش هشت هم چهار رقم شد 3000 2 3 4 5 2 3 4 5 2 3 4 5 خوندیشم اکای قیام رقم 2 3 4 6800 داره. اکای سهراب رقم 5 قطعه مکسر داره. رقم 2 20 تنگه 3 20 تنگه 4 20 تنگه 5 10 تنگه 2 3 4 20 وره برادرها یک نیم هزاری وره مرمت 2 3 4 هر سهش 20 مرمت که یک نیم هزاری سه تا 20 رقم 2 3 4 20 اومدگه برادرای جان مرمت بتش آش شوه میتمش آش شوه 3000 اکا 3000 زور شد کن نه وای 3000 آش شوه پلوس 9800 اکا عبدالوحید شش اکا عبدالوحید در اومده نمیتونی اکا رقم 6 پرستوی ده میگیرن 1 5 یک 5 که 1 5 6 اکای عبدالوحید ده بگی 1 5 سهراب 2 3 4 اکای قیام ده بگی رقمی 7 همه نویسین یا رقمی 7 1 5 سهراب اکای قیام چنده قیام 2 3 4 شب 7 گرفتن رقمی 7 همه نویسین خوشمندو اکای عبدالوحید رقمی 7 هم گیرمد 5 6 7 میشه 5 که اکای 6 یک 6 یک 5 که 6 اکای عبدالوحید 600 دورا 1 5 اکای سهراب 6 اکای عبدالوحید رقمی 7 همه نویسین خوشمندو مرمت یا رقمی 7 6 5 6 7 اکای عبدالخلیل 7 همه تونه گیری رقمی 7 همه تونه گیری اکای عبدالوحید 6 پفتار گیر پفتار نمیشه ور در اومدگی نبیدی اکم ور آدمایی که ور در اومدگی بدن هوایا در گرفته میشه خیلی آدمایی که مقصد ای بازی 300 می نویسن رقم 7 خالی ای اگر ژیلن باشه اکم نه اکا شف بخشش گم نیست اکا خالش میگیرم رقم 7 خالی ای اکا عبدالوحید 600 پرتفگه عبدالوحید 600 پرتو اکا جون نمیشه گرد نیست اکا ژیلانی طبی اکا من اگم چو گفته نمیتونم اکا رقمی 7 همه نویسین شروع نار مرمت یا رقمی 7 خوشمند باشه رقمی 7 همه نویسین برادرای جان خوشمندان مرمت یا رقمی 7 خالیه چرا نه رقمی 7 همه نویسین چرا نه رقمی 7 همه نویسین میگیریم کرتر هم میکشیم اکا حوزی 7 هم میگیرم بعد ای هر دش هم میگیرم میشه آخه بعد ای اکا یکی و اکا بازی میکنه اکا گفتن نمیشه اکا مقصدی چی گفتن نمیتونم و اکا 300 دیگه دوره 7 بگی اکا افضل میگه اکا افضل شو 300 پرتو کرتر هم میرم میکشم و علیکم سلام اکا افضل خوش آمده مقصد مردک خوبم بازی کرده سیکم برادرای جون اکا افضل پول میپرته کرتر را کشیدن میگیرم بیا بچه
گذشت آمد اکای افضل. اکای افضل بنویسه. 300 پارتو. افضل رقم چنده؟ رقم 7 خودی بود کن. خوشه. اکای سهراب رقم 15300 دوری. اکای قیون رقم 234 8900 دوری. اکای عبدالواحید رقم 6300 دوری. اکای افضل رقم 7 0 فقیون 8 چند داشت؟ 8900 بگیری 6800 بود. بگیری 3 تا گرفت 9800 شد. رقم 1 20 تنگه. 2 11 3 20 4 12 5 11 6 21 7 10 یا 21 عبارت فکری من 6 که 6 که 6 عبدالواحید عبدالواحید داشت شعبه 21 یکم ترگه 27 نیستم مرم یک بردم بزرگی گیریم حالی میگیرم ات خدمه پیشم نمیگیرم اکه عبدالواحید داشت جان چوکم 76 اگه 73 4 گیر یک گیر 5 پس یک گیر 5 پس کرد شش میگیرم یک میگیرم 5 پس تای برادر خوش من باشم مرمه 2 و 3 و 4 میگیرم رقمی 7 5 7 چانسم برید 1800 برید اکه صدردین اما 1800 برید اکه رقم 5 7 هم می نویسم اکه عبدالخلیل میدروی 5 7 5 7 اکه عبدالخلیل پول پارتا اکه عبدالخلیل اکه عبدالخلیل جان پول می پارتا کارتر هم میکشم اکه افضل جان 5 7 گیریف اکم 5 گرفتن اکه 5 که گرفت 5 7 اکه عبدالخلیل گرفت 3 تا شد 5 7 تمام 6 هم دوست کو 6 عبدالواحید داره. بعد اکه افضل میگیرم اکه عبدالخلیل جان مودا پول پارتا 600 هفت عبدالخلیل چک 6 داد آمد نارش کرد آمد چند روی خوری های یکم تک اولی زنی تن رقم آکم آج خالی مشکر زینولو خوشم اکای سهراب رقم 1 خطی 0 اکای قیون رقم 234 خطی 8000 داره. اکای عبدالواحید رقم 6 خطی 1800 داره. اکای عبدالخلیل رقم 50 0 برادراش ما یه وقت گوته شای اکای سورو میگه سه بگوشه اکای وای میگه افلوش که ما رکاتر اکش نمکه رقم 1 21 2 20 3 12 4 11 5 11 6 10 7
11 اگر شورا باشه شود و 21 گمنش بلد 76 2 3 4 71 71 رقم 5 7 71 اکی کی 70 اکی عبدالخلیل پول پرتو اکی عبدالخلیل پول پرتو یا بارکه کارتا را ای 7 اوسون برا توک یگه ای 7 اوسون تا یگه نمیشه کن چقدر ای 7 تا اوسون تا یگه میرم کن بیای بچه چپانه مقصد فرق نداره کشمش چپانه میخونمش مقصد اکه بوزی نکده سیخده دکه جان مقصد بوزینگرا گوان موج نمیکشم اکه مقصد اوزی تخده گفته سی با یخ بوزینگرش میگه پریچون میگه وای گفته سی کشیده سی وای بوزی نداره آمدک 600 اکم آمدگی های یک کش اکه قیام یک کش چی یک منو داره کم یک کش سه می برمچه 7 تلیج میکشم اکه قیام نویس اکه بگو نویس بچه او دادا او دادا او فیلیزاده سنکو 18 نفر بود او ده تقسیم شروع نه یک کش خیلی رفته گرد نیست یکم یک میکشم 2 بار بریدیم شه برادرها بخشش اکه کی سورا بخشش شکم اکه سوراب جان بخشش شکم برای که 3 بار نبریدیم شه اکه قیام 2 3 4 700 داری اکه عبدالواحد رقمی 6 اکه یکی نمیداری اکه عبدالخلیل رقم 5 7 0 هیچ گم نبرم بخشش اکه رقم 1 11 تا 2 21 تا 3 11 تا 4 20 تا 5 11 تا 6 10 تا 7 12 تا با 21 آشی چوا رقم 2 آشی جان چوا 1800 دیگه با 21 دیفت شکم یک پفتار اکه عبدالخلیل اکه عبدالخلیل پول پارتا این بوزی ناس همه کشی این لبای چی؟ ناس اکه ناس دبه اینه همه آدم هایی که ناس میکشن 2 3 4 پفتار گب نیست 2 3 4 پفتار 2 3 4 5 7 6 1 6 پفتار اکه عبدالواحد جان همه پفتار اکه مقصد اکه که پول مو میپرته
600 اومد اکم. گذراندم با آمدگی اکا. 3 بار میبرم شیکان. برادرها لیچ نمیکشیم. شیرای نر لیچ نمیکشیم. خوشمندم مرامد لیچ نمیکشیم لیکن پروسه خیلیش کیفم. 7 لیچ کش اکا جان. اکای عبدالخلیل جان مقصد ای لیچ کشیدن هم یکی بایشک نمیلتیماس اکا برم نشده. 3 حوزی میشه اکا. اکای قیام حوزی میشه برم. لیچ نمیکشیم اکا. سه تقسیمش میکنم بکش اکا عبدالخلیل لیش نمیکشم اکا لیش نمیکشم مقصد یک اخدید آزی سه توزه یگان رقم بلند بیاید دلچه نکشه و اصان میمغلطه بازی ور داره راست اکا سورو یک نهصد اکا قیام ده سه چار هشت هزار اکا عبدالواحد رقمی 6 اکا 1200 اکا عبدالخلیل رقمی اکا جان 579 رقم 1 20 تنگه ده 3 20 4 10 چی گپه هسته چی برادر 5 20 6 23 7 22 برای زور بده 6 که اکا عبدالواحد آشی جان چابا سه توش پدرکه داره ها پدرکه داره با 23 آشی چابا برای زور به اکا عبدالواحد آشی جان چابا پفتارا می نویسیم پفتاریت هم میریم یک پفتار نه نشد اکا قریب میشده نکیم نشد اکا عبدالخلیل پفتاری اکا عبدالخلیل 5 هفت پفتاری اکا پفتار اکا عبدالخلیل اکا عبدالخلیل پفتار اکا عبدالخلیل 600 میپرته پول ما میپرته مقصد اکا عبدالخلیل پول پرتا پرت افتان 600 من بشه و یکیم با میکنیم شد بارا نیست پراسور بوزه نولش که تمام همه شکرگیم مقصد پروست خون همه شک طول کردگیم قدام میزنه آشی جان شوارو دارم خونشه اکای سهراب رقمی رقمش هم اکای سوراب رقم 1 600 داره اکای قیام 2 3 4 7 100 داره اکای عبدالواحد رقمی 6 اکای 2 700 داره اکای عبدالخلیل 5 7 0 کدام میزنه آش شوه 1 11 2 10 3 11 4 21 بده 5 12 6 10 7 11 هم خمیگون ورشه و وره نمیشه رقم 4 آشو شوه 21 برادرها هم خمیگون ورشه و وره نمیشه اکای خیلی میشه بربوزی کنی برای حال لبای خیمیشه اکا رقم چند گیری؟ رقم اکای کی 700 ایکو 8000 میشه رقم شد 70 میگی 700 آه اکای قیام آه 8900 لبای خیمیشه یا بربوز میکنی دو بربوز میکنی بازی مقصد یا دیگه شنگه
برادرها پفتارا می نویسن 2 3 4 پفتار رقم 1 پفتاره رقم 1 اکای سورابشا پفتاری رقم 5 7 اکای کی رقم یکی سورو پفتوره. نه اول به اکای سوراب رقم 1 پفتاره رقم 5 7 اکای عبدالخلیل پفتاره 18 نفر رقم 1 5 می نویسن 5 7 می نویسن اکی عبدالوحید پفتوره یا؟ اکی سورو بوده پفتور. کی اکی پفتار 5 7 اکای کی پولمون پرتو اکای عبدالخلیل یک پفتار گرفتگی مدکه آمده کم آمده که کی عبدالخلیل جان آمده کم کلاشون برو برده اکی عبدالخلیل هم سالش مولا. یک دو سه چهار پنج شش هفت یک چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت خوشه آمدگی کم اکی سورو رقم 1 خط 300 روبل داره. اکی قیم رقم 2 3 4 خط 8000 داره. اکی عبدالخلیل رقم 6 خط 10400 داره. اکی عبدالوحید رقم 6 خط 10400 داره. اکی عبدالخلیل 50 خط نوره. اکی سوراب جان 900 مونده بود یک بار بازیکر 600 ای کانون 300 اکم 100 فایز اکم 1 22 2 20 3 10 4 20 5 21 6 12 7 13 آشی چوه اکه عبدالخلیل آشی جان چوه با 13 ترینکه زدی اکم 13 کتی ترینکه زدی توگری های گرد نیست توگری باشه که رقم 7800 داره 7 داره که عبدالخلیل رقم چند گیر؟ 7 که عبدالخلیل 1800. 76 همه پفتوره اکی دو تقسیم خوشم اکی سهورو رقم 1 خط 0. اکی قیم رقم 2 3 4 خط 7100 داره. اکی عبدالوحید رقم 6 خط 10000 صدوری اکی عبدالخلیل 1200 داری رقم 50 کتی رقم 1 22 2 21 3 21 4 20 5 20 6 10 7 32 آشی جان شما 32 اکه عبدالخلیل آشی چوکم پفتار برادر پفتار اکه عبدالخلیل پفتار 6
شعرهای نر می‌نویسیم. اکای سوراب یک پفتوره. رحمت گاب نیست اکم. اکای سوراب یک پفتوره اکای یا پست. یک پفتور باشه نویس اکم. گاب نیست اکای با محمد. میگریشه با معذور به ساده گیره. پس رقم یک هم نویسیم. اکای بخلی رقم یک خلیه برادرای جان مرحمت. اکای سیراج بیا اکای رقم یک خلیه. رقم یک اکای سیراج گی. اکای سیراج پول من پرتا. اکای سیراج جان نویسه پشتش. سر رقم رو ما پول نویسیم تو جا همین چی رقمی هسته کن در اون پره. این پره در چی رقمی هسته مقصد بگی یا رقم یک کرد در اکای سیراج بگی تمام. اکای سوراب نیستم رقمش تمام. رقم یک اکای عبدالسلام را یک گرفتگیان اکم. اکای عبدالسلام پول تا پرت و مقصد با چیره در می نویسیم دکر مقصد خالشی ریس که در خودت میگیرم. دو سه چهار عبدالوحید بگو من میخونم. عبدالوحید 6 اکای عبدالخلیل 57 عبدالوحید 6 عبدالخلیل 57 اونجا یه رقم دیگه یک که بود یک اکای کی سیراج دور 600 پرتو 680 تا عبدالخلیل 2400 شما کیام 600 شما 700 داره 600 شما یکی گذرونده 600 اومدگی اکم گریفتگی میخونم خوشه اکای قیام رقم ده 346,200 داره. اکای عبدالوحید رقم 6800 داره. اکای عبدالخلیل رقم 57400 داره. اکای سیراج رقم 1300 روبل داره. رقم 1 10 تا 2 10 تا 3 12 تا 4 11 تا 5 11 تا 6 20 تا 7 oši čava, 22. Pa 22 oši čava, kaj Abdulhalil. Kaj Abdulhalil oši čava, jak paftor bigi. Hama paftora چه هم رقمش همه پفتار باشه کارتر همه کشم همه پفتاره گرفت شما اکه قیام دارم جای پفتار گرفتگی مدکم اکه قیام خود نویستگی که من ننویسته من پفتار گی اکه جان مقصد پفتار گرفته سمتا با نشود که خیلی گفت چپ دیگه شود کم خوشم حال بیم بله همین یک کارت زیاد کی پین پارتو دارم میدونم میگری شکر کی عبدالخالد گرفت کنم سازه برادرها بخشش زیاد
همتون بخشش میکنیم کارتا بیا که من هستم شما 6200 5389 1800 2400 600 1200 400 میشه. 600 میشه. اکه قیام 5300 داره، اکه عبدالواحد 6 تا داره، اکه عبدالخلیق 5700 داره، اکه سیراج 1 نول مکه کدام میزنه آشکی جون شوه برادرای جون بخشش کی کارتن تو با مقصد یا رقمی زیاد پره برادرای جون همونم شه دو تقسیمش میکنم کدام میزنی آشد شوه رقم 1 20 تنگه 2 20 تنگه 3 10 4 21 5 21 6 11 7 21 اینه برادرها 3 تور داریم ایشا میگیرم ایشا میگیرم ایشا میگیرم ایشا میگیرم برادری من دامه گفتیم که اپاش انا جداد که من خود دامه گیرم رقم 1 2 3 6 برادرها وره 900 روبلی می نویسین رقم 5 7 رقم 4 وره دای رقم 2 3 وره 2 3 وره 6 وره 2 3 وره رقم 1 برادرای جان وره گرفتم دکه عبدالواحد خدا بخیر. چی؟ 2 آه رقمی اکه عادل جان رقم 1 میگیریم رقم 1 ده مقصد کاش که گیری کار بگویی آه یا رقم 1 خولیه مقصد خوش من باشی 1 اکه کی بگی پوش افرد فگه اکه اونو کی نوشه 900 رو بلی اصلا چلیسی میشه 60 اولی اکه عادل پرد فگه میشه هم تو نگه پسوردی یکا آه معلی من چند دارم اکه ابوش یگان سو نداره اکه یگان سو نداره اکه همه رقم ها پرشید اگه شیر و اینا میرم بکشمش اکه ابوش جان تو نو درم در کانالی من میگید من چند سم دارم این اکه در کتاب گیومتر راستم بیا بسیتان شش بسیت اکه سامانم آخه من فهمیدم سامان کی اکه ما در حال بازی نکرده اکه خده اکه سامان جان دو تقسیمش میکنم شیرهای نه میکشمش پولاشون هم برو برده کدام میزنه 4,500 آششه برای که 3 رقم ورشیدگی بود اکه قیام 2 3 4 مقصد 4 ور 2 3 درو 3 داره اکه عبدالواحد 6 درو 600 اکه عبدالخلیق 5 7 ور 3 600 اکه عبدال 1 درو وردی 9 نقشه 1 درو وردی 400 روبل دارم خدارم 400 روبل دیگه 400 روبل 400 روبل داری کتی و 100 500 روبل میشه رقم 1 کدام میزنه 4,500 آش شود 1 20 2 10 5 3 21 4 12 5 20 6 11 7 21 2300 وره داریم اینو خیلی علاو جمعش میکنیم برادرای جان رقم 37 2300 وره خوش مردم مرمه اکه سامان جان شما در کانال ما بازی نکردگی اکم
رقم 6 اکای عبدالواحد وارا میگه چند داره چند میپرده 600 داری 1700 میپرده اکا کانال 37 رقم 3 و 7 وارا خودش رقم 1 2 4 5 مرامت برادران رقم 2 اکا 500 داری اکای عادل جان 500 داری مود خود اکا 1800 میپرده 1800 پرده اکا عادل جان رقم 1 4 5 هم مینویسین دارم یک آنسان 4 وارا اکا 18 کن میپردم گرد نیست اکا 4 وارا گرفتم اکای ابوش اکای ابوش جان مودا مقصد بازی نکرده حال خودت اکای ابوش یک بازی آنسان نکرده نداری بازی نکرده چقدر مودا نه پول داره کانال معلم ده خیلی پرپوتاچ دگه رقم 1 5 برادرای جان 2300 می رقم نویسه گرفت اکای 4 اکای قیام $300 برادرای جان 1 5 2300 ورا minus 200 vada. ها 200 vada. 2300 ورا رقم 1 5 خلیه اکا ای ترینکاتجه معلم نیست اکا بوش اکا رقم میگه که دو اکا بعد این من پس گاب نیست اکا که ناشبه ابو خلیل گاب نیست اکا یه رقم دیگه اکا عدل در اومد رقم ده شش این چه خالی دوایی دو رقم 1 5 2300 ورده می نویسه شروع نرم رمه 200 یک 700 دیگه پارتا کی 1700 دیگه من می پرتو اکا اکای عبدالواحد 1700 دیگه پارتا قطعی اکای عدیل که عدل خودت 1800 می پرتوی برادرها پول پرتوی میکشیمش رقم 1 5 ده خوشمند نیست 2300 وره اکس می مرده همی کرد تام پرتو اکا جان اکا دو خالی جان نمروی کارتر را واتساپ ده می نویسی اکا می خیلی میشه اکا ده ندارم اکا نمرو تا پرتو کارتر مقصد پول تا پرتو 3600 دوری واتساپ ده نویس برادرها پول را می پرتویم شیروی نرو شیروی نر پول را می پرتویم 1 5 موندگی الله باید تقوی من ششه رو چوکه دکنم نه نیستم خدا نه آره من شوگش دیگه نه برادرها 1 5 2300 ورد همه نویسه میگیرین کارتر همه کشمال بچین زنایست فیروزیان ساز خوبی من ششه گرگشت مکین من برادرها پلور همه پرتویم گرینی بازی را زدش که کرد یک پنجم میگه چند سم پرتام بگیرم یک 50 4600 پرتو هردش هم میگیرم من 4600 پرتو هردش هم میگیرم من 1800 به توجیک چند میشه 1800 1800 روبل به توجیکی شغلك فرصة تجوكستا یک 50 plus یک سی یک سی نه ها یک سی هم میزنه 280 شه شعرهای نر می نویسیم سومی ما اومد اومدگه اکای عبدالواحید
اکای عادل اسم شما نه عادل اومده کی رقمی چند بود و 6 بود اکای عادل دو بود نه وای نگاریش عبدالوحید عبدالوحید 6 بود اکا عبدالوحید پولشا میگم ای کی نوشته که سلام اکا من بکر بدی کن پستم همه جورم دا پارتش اکا اکا کی که واتساپ نوشتم اکا عبدالخالق خط مقصد آزمه پرتم رقمی 5-6 اسم کنیم یک همه مونه رقمی 21 چند رقم برادر 5 تا ده مقصد بدون چند بود 3-7 بود 3-7 بود 2-4 2-4 ورد رومه 6 چی خدا معلم خود تیمه کانالی معلم نیست برادرو بعدی بازی شهرهای نر بعدی بازی 6 پاس چی 6 پاسی 6 پاسی دو پرتو 400 پارتو 400 پارتو فصلش شانس میشه آخه دو شوتا پرتو 400 نه 400 سومن پارتفتگی توجیکی 1000 روبل 650 سومن 130 سومن چانس میشه پارتفتم اومدگه که اوتیزم پشتی 300 سومن سیستم کم 270 سومن درجه ساعت چند نیستم شما ها هست 100 که 270 سومن باشه 270 400 پارتفتگی 130 دیگهش میمونه 900 روبل 100 کش نویست میرم میکشم شهرهای نر کدام اد میزنی آشی جانو چود 2 3 4 7 ده خوش مردم نیسته 2 3 4 7 3 4 7 2 3 4 7 2 3 4 5 6 7 8 9 تکرته خولیه میرم میکشم شهرهای نر کدام میزنه آشی جانو شود یا کلکولاتور تا زدن خواندشن یمینو برادرای جان یمینو اکای قیام رقم 3 و 4 اکای قیام رقم 3 و 4 1200 دوره اکای عبدالخلیل رقم 7 خطی هم 3600 دوره اکای عادل رقم دقتی 900 روبل داری کدام میزنه برادرای جان 8000 رونا آشی جان شود رقم ده 23 رقم 3 24 10 7 ورای زور بده ورای یا 12 جزیر کرد آشی شود 22 7 23 آشی شود 8000 اکای کی عادل 8000 آشی جان شود چوتاله کی را تشچره بنا یاد نمیبریم اکای عادل شو رقم 6 6000 یا که باید نه 6 نویسیسن 8000 اتی پلش 8 2 3 4 2 3 4 2 3 4 اکای کی عادل جان 1 5 7 موندگی 1 5 7 که قیام 2 3 4 رقم خودشه ها 6 که اکا اکای همسون عبدالوحید نارا پارتو گم نیست اکا عبدالخلیل اکای عبدالوحید ادین 6 minut пожалуйста اکای عبدالوحید 6 ها شهرهای نر رقم 1 5 7 هم بنویسین عبدالوحید 6 رقم 1 5 7 خوله شروع نه خوش ماموشا نویسا 3 رقم دیگه بود کنال da معلوم بود اکای عادل 5 میگم که عادل یا رقم 5
رقم یک هفته می نویسین شعرهای نه. کیه میگم دا پول پارتو؟ میدونم رو بای کانال دا های پول به درد بیونه تو دا چی میگم؟ میگم دا پول پارتو. یک هفت 5 بگی گرفتگی هم دا کم اکا و دلشو 5 گرفته ما گرفتگی ما اکا و دلشو 5 زن بزنم نمی باردورم نه با تو راز نه چه اون کنی شما خیلی خیلی کردم خیلی شعرهای نر یک هفت اکا نمیرم اپارتفتم اکا این امرم دستی بریم پولی تر اپارتفته سم 3600 تا اکا این 3600 رفت رفته؟ اکا یا مخلا که عبدو خلیل جان 3600 رفت رقم یک هفت شعرهای نر یک هفت هم نویسیم چی؟ علی چوچالا رو میگم علیبت که یک هفت تکه جمال داگی میده قریبا چوچالا رو میگه خواهم چوچالا رو اول ندادی ها چوچالا آن ندارم گرم نیست حکم یک کس نفسه میگم ادا پول نامه پرتوی بعد میگه ایجای درگون بانک اسخط تا باشد کایش نیست میگه چی میگه؟ خیلی بعدی بوزی پرتوشه کدام بودی تو داری چه بودی که از دیگه تو پول پارتا میگم اترا دلبوی کانال مالی میگم بوی کنال معلمی دوش میگه دیگه کجا کنال شدی چه نگفتی کانال ریسپی غریبانه شعرهای نرمیرم ده تقسیمش میکنم کدام اجماع زنه اوش چوان 1 2 3 4 5 6 7 اون دیگه رقم دیگه چکی گیری اکای جلال داگی یک هفته نفکاشم که چه سرم آکا جلال یک هفت خب چند نوله ها اکا قیام رقم 2 3 4 600 روبل داری اکا عبدالوحید رقم 6 300 روبل داری اکا عدل رقم 5 8600 روبل داری اکا 8000 جا 900 روبل داری 8000 بگیریش که 8900 شد یا رقم درگه 8600 اکا جلال رقم یک هفت نولی رقم 1 10 2 10 3 23 4 20 5 10 6 20 7 22 انا با وره شده وره را با جاری کردم اکای کی سه اکا یا قیام که اونجا آش شود پفشار شش اکر دو بایی کم دارم کم دو بایی عبدالوحید دو شش چند سال دارم 300 روبل دیگه پفدار شروع نر اکای قیام جان پفدار رو گیرم شش پفدار پفدار رقم 5 بده که بوده یک بوده عدل رقم 1 7 8 300 اکا عدل میشینم اکا قیام پفتوره ها باید پفدار گیر عدل هفت هم بگی میگم یا رقم یک ما خوش شما موشو نایسا رقم 1 گرفته
آمد اکه کدام؟ نمیکردم پابلو را پابلو؟ آمد اکه رقم یک اختر والله اکای قیام رقم 234,200 داری، اکای عبدالواحد رقم 6 اکای اودیل رقم 75,000 داری، اکای پابلو رقم 1 رقم یک 22 2 10 3 10 4 10 5 12 6 11 7 11 پابلو شو چوا پابلو با 22 شو 1800 اما پاسورا همه پفتوره رقم نره اکای کی پس اکای پفتور اکای اکای پابلو رقم 6 هم بگیرم اگر فراتر در رقم بازی که رقم 6 خالیه اکای عادل جان پفتوری 5 هفته ریسکا کرده را کشم بازی خنک نشیده بگی گب نیست اکای پابلو رقمی 5 هفته پفتوره ها هفته دو تقسیم اکای قیام پفتار گرفتگی من اکای قیام رقم 234 خطی 300 روبل داری، اکای اودیل رقم 75 خطی 7400 داری، اکای پابلو رقم 6 خطی 1200 رقم 1 11 2 31 osh چوا 3 22 4 12 5 10 6 20 7 10 osh چوا رقم 10 که قیام و 31 osh جان چوا کم پفتاری اکای پابلو اکای اودیل پفتاری اکای اودیل پفتاره خدا نگه واتساپ دانایش 1200 دامت پرتام 1200 داری شعرهای نر می نویسین خوشمنده رقم 1 5 خودی شده ما فکرم 2 3 4 پفتوره چشه 1 6 بدم 5 حمیده پریود کنه حمیده پریود کنه حمیده واتساپ در نویس با اکای اودیل شو 50 اختار اکای محمود نظر یک میگه رقم 1 رقم 6 هم می نویسین رقم 6 محمود یک خوشمنده باشن نویسه رقم 6 خولیا یا رقم دیگه اونده
Kalma şurada şu an. یا رقم 6 روی نر رقم 6 هم نویسه میگیرین کارتر هم میکشین رقم 6 روی نر برامه یا رقم 6 رقم 6 هم نویسین خوشمندم برامه رقم 6 همه نویسین برادرای جان حضیر هم میکشن بابای سمت اون سطح var. اون سطح باشه. Hocam zahmet zaten gidip hani. Volkan. Zaten gidip. یا رقم 6 روی نر می نویسین Ekimur bana اون سطح bulmuş. اندسا باز پریری فشمته Ulan saati. Orası. Hayır diye çıkalı bu. Kadın premier'da bu. رقم 6 هم نویسین روی نر مرامه Nasıl çanta خولشتی برکشه. رقم 6 برادرای رقم 6 همه گیریم با فکرم بعد همین بوزی سیستی بعد رفته سه افیر جان بس میکنیم امخی تشاچا وارا اکای شرف جان نی بوزی سیسته سلام علیکم و علیکم سلام اکای شرف جان رقم 6 خولی های 6 بگی اکای شرف جان ده اکای شرف جان پول پرتون Şarapçı. هزار دو ست چنوک Kira. نوازی زد که پابلا Tamam. های شرف جان پول مومه پرتوی کارتر هم میکشن Ki Mahmut Patov. مالش کسی اکای شرف جان مونده پول پرتوی میکشیم شو آخه شش ست پرتو Ki şarapçı. کدام بزنه آشی جان شوشرهای نر یک دو سه چهار پنج شش هفت خواندشم Akay qiyom raqami dese 4200 dori. Akay udi raqami 56800 dori. Akay Mahmud raqami 1 Akay Sharafjon raqami 6300 rubl dori. کدام بزنه آشی جان شوه 12 رقم 1 2 21 3 11 4 20 5 20 6 10 7 3 10 آشی چوه رقم 7 که به Raqami 7 Akay udi
که عادل جان آشی جان چوکم 6800 پلوس مینوس چقدر؟ برادرها هم رقم پفتاره پفتار ده سه چورم 6800 600 پلوس 2800 8600 مخمامش پفتورم همشه پفتار گرفتیم اکه محمود 600 کده سخت همشه پفتار که محمود هم پفتار بوده پول شپاته مهمو 600 رو بود خوشم اکه خیام رقم ده سه چور 300 روبل داره اکه اودی رقم 55000 داره اکه محمود رقم 300 روبل داره اکه شرف جان رقم 6 0 رقم 1 12 های با 2 10 های 3 20 های 4 11 های 5 21 های 6 22 های 7 10 های آشی چوکم شرای ند پفتار باشه می نویسیم آلبه اکه خیام گپی اکه خیامه میدی اکه کی 6 کی به شرف جان اکه شرف جان خود گرفته اکم گپ اکه خیام در وطبته پفتار 6 پفتار پفتاری اکه کی 5 7 1 2 3 4 هم می نویسیم 1 2 3 4 هم می نویسیم شروع نه 600 می پرتام گپ نیست اکه خیام جان در اینجا تماشا داری اکم ما خیالم نیستی با اکه پفتار گرفته ایسم رقم 1 برادرها اکه محمود پفتاری رقم 1 می نویسیم شروع نه یا رقم 1 که محمود امجده این که محمود هم پفتورم اکه شرف جان 1 بگیرمت بکش مکم یا رقم دیگه 1 مونده اگه بگیرم بکشیم دکم بازی پروس از زدشکه نشود که محمود هم جدا باشه درو میدونم دورم نکنه نویسی سکن که محمود جان هم جدا نویس برادرها یا رقم 1 همه نویسه میگیرین کرتر هم میکشین که خیام پول شما چه آمد 600 ها 600 آمد برادرها یا رقم 1 همه نویسیم اوک اکه شرف جان دم گیبره ده تقسیم 1 2 3 4 5 6 7 خوندنش که کی اکه خیام رقم ده سه چور نولم اکه اودیل رقم 57400 دوری اکه شرف جان رقم 16200 دوری رقم 1 23 2 21 3 20 4 20 5 3 دامه نرد بینم 6 10 7 20 5 که و 3 دامه آنجا دی عادل آشو چوکم اکه کی خیام پفتاره اکه خیام رقم 1 مدگی اپه شبنم یمینو اکه خیام پفتاره اکم پفتار اکه خیام برادرها همه پفتاره
Акай Шарафҷон пафтори ба фикри ман кам. Зур мемонӣ. Пафтор ҳама пафтор бошем, акай Қиёмҷон 900 мепарта мемонад. Kim paftora? Akay Qiyom paftora? Akay Udil. Ҳамаш пафтор ака. Akay Qiyom paftora. Акай Қиём пафтор кард, акай пул мепарта. Акай Қиёмҷон пул тапарта картара мекашам кам. Акай Қиёмҷон хатаж дадорум акам. برادرها پول یک خیام بیاید 1800 آمد خوشه. Adam rasa Akay Qiyom. Akay Qiyom raqam 249 صادر بداری Akay Udil داره رقم 58600 روبل داری Akay Sharafjon رقم 16600 روبل داری رقم 1 20 2 22 3 20 4 20 5 20 6 11 تا 7 21 تا آش چوکه با 22 که قیام پفتور اکای شرف جان مثل چار همش پفتور ده تقسیم شیرای نر 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 4 5 6 7 خوندشه Akay Qiyom raqam 24800 داره Akay Udil رقم 57800 داره Akay Sharafjon رقم 160 رقم 1 21 2 22 3 20 4 22 5 20 6 20 7 21 دو و 4 واره کدگه 900 روبلی واره دو و 4 900 روبلی واره اکای قیام نرد رقمو اکای عدل جان رقمات واره میدره 5 هفته 900 روبلی واره دوچو اکای شرف جان میدره رقمو رقم هفته اکای عدل میدره اومده اکای شرف جان واره میدره رقمو 900 روبلی واره خوشمانده باشن نویسن 900 روبل واره برادر 10 نفر انشارای 1 3 5 6 900 روبلی واره اکای شرف جان رقم میدره واره 6 1 پس رقم 3 5 6 1 خوله واره 900 روبلی خوشمان باشه نویسه مرم از چرای نر خوشمان نباشه میکشیم شم 22 22 رقم افتر که او دیل در اومده که ده 4 هفت 6 واره 1 پست گاب نیسته که 900 پرتا که 6 4 2 1 3 5 میمونه 1 3 5 900 روبلی
یک سه پنجا نه صدی می نویسین خوشمنده ورا مرا. سه ورا رقم یک پنج. رقم یک پنج هم می نویسین شروع نه. یک پنج خوشمنده مرا. خوشمنده یک پنج هم می نویسین برای جون. ده رقم دیگه. نه صدی ورده می نویسین یک پنج. خوشمنده مرا. 1100 من. شریف جون. روسا بسیار بلند. شروع نر می نویسین رقم یک پنج. یک پنج شروع نر خوشمند نیستم میکشم. اومدگی کم. که شرف جان اومده کم. یک پنج ده خوشمند نیسته. 900 ورده. برادرها جان حرکت میکنیم یک پنج خوشمند باشم مرا. پنج ورا که بختیار. پنج ورا که بختیار. که بختیار جان خوش اومدی. رقم یک. شروع رقم یک هم می نویسیم برادرها جان. یا رقم یک 10 نفرین خوشمندان مرا. رقم یک کمی نویسیم و که بختیار پول تپرتا بازی را از زدشکه نمیکنه میکشم. بعد بکش. یک چوی بنوش بعد بکش. نه که چو میکنید ما کلینتو را ارمد میکنیم کم. پول اکای کی بیای آخی اکای 900 اومد اکای بختیار 900 اومد رقم یک همه چونو میکشم. بختیار پنج اگیره کن. رقم یک در 900 خوشمند نیستم میکشمش. رفت اومدگی کم. رقم یک در خوشمند نبود. ده سه چورش فراد اومدن. یک ده سه. دو چورش فراد بسید رو. اکا قیام. رقم دو چور و رابط سه را درو ورده 1900. 1900 دوره. اکای قیام 900 دوره اکای عادل جان رقم 7 برا درو ورده 700 دوره اکای شرف جان رقم 6 درو ورده 200 اکای بختیار 5 درو ورده 0. سلام اکای با پیش این بازی کیا کم نایکا گیره کم. گاب نیست اکای کدام بزنه 4500 آشی جان شود. ده 20 3 10 4 11 5 10 6 11 7 12 باشه چاو دو 20 4500 آش چوکای قیام یا 20 دیگه نامد یا برای چه شود دو سه اکای بختیار بر رقم خودت میتونه بدروی رقم خودت کتی اکای رحمت گب نیست اکای قیام
акаи бахтиёр рақами худ 2 3 4 ака бозӣ дорад. 2 3 4 варада дромадиста прастойда ҳамаҷда бозӣ дорад акаи қиёмат. рақами ҳозир чанд барабар? рақами 4 рақами 4 бозӣ дорад. 2 3 4 бозӣ дорад. рақами 6 та мегирем. рақами як ба рақами чанд омада будам? қиём. қиём. Акай қиём рақами чанд дусти? Не, акай қиём мегӯм, акай бахтиёр. 5. рақами 5 гирифта метавонам, пафтор. рақами 7. рақами 7 акай Одил. рақами 1 5 бигирам, акай ки акай Шарафҷон рақами 6 та мегирам. акай Шарафҷон рақами 6 та мегирам. рақами 1 5 акай Баха бигирам, акай Бахтиёр. Пул мекунад. 1 5 бигирам, мақсад ба пул партор. 5 пафтор. рақами 1 холия менависем. шерои на рақами 1 ҳам менависем. 100 рубл дига. 1 ҳам гирам акай Бахтиёр, ҳа? 100 рубл дига. Моша брава. ҳав. рақами 1 акай Бахтиёр да мегирам, мерам картара мекашам агане. ҳав. 600 рубл парто ака. بیا بچه 600 پرتا ده تقسیم شرای نه خوشه акай қиём рақами 234 4000 дорӣ, акай Одил рақами 7 6800 дорӣ, акай Шарафҷон рақами 6 0, акай Бахтиёр рақами 5 1 0. رقم 1 20 2 20 3 3 4 22 5 20 6 31 7 22 اکای شرافجان های با فکر من اکای شرافجان با 31 آشو چوا رقم سرم 30 زور بده 31 گیریم من در نوی 31 اپا شبنم یه منوت به اپام یه منوت اپا Я خورشید اپای شبنم اگه کی اپا شبنم پول پا تو اپا میگیرم من پس اپ رحمت برد پفتور رقم 6 پفتور گرد نیست اکای شرف جون رقم 2 3 4 حتما پفتور و اکم رقم 5 اکای اودیل اکای اودیل بگیرم رقم 7 رقم 7 را بگیرم رقم 1 اپا شبنم را میگیرم اپا شبنم پول پرتو 7 پفتور اپا شبنم رقم 1 اخره پول پرتو 300 روبل رقم 5 خلی های رقم 5 اکای اودیل خوشت کنم اون 5 هفته خرد بشتی 1 2 3 خلی های نه акай Одил рақами 5 خوش کنیم تا اکا اکای صدردین 1 2 3 خلی نه 1 2 3 4 بوزی داره تا همین کشتن افیرم بازی دارن رقم 5 خلی های رقم 5 هم بنویسین شیر بچه ها اگه اپای شبنم یک اپای شبنم داره اپای شبنم پول پردو ها 5 گیر بایده اکای اودیلیونه شیروی نر مودا آزی اپای شبنم اپای شبنم
پای شبنم جون جدت نکنه. پای شبنم پارتو پولتا پای شبنم. اپای شبنم دم جایی. اپای شبنم دم افیر باشی ابر. هی هم گو. بیا پام پول تنها پارتو پدرکت میگیره. پول تنها پارتو. خونشان. اکای قیام رقم 234 اکای قیام رقم 234 1600 دوری. اکای اودیل رقم 57 6200 دوری. اکای که بو اکای شرف جون رقم 6 خط 1.5 دوری. اپای شبنم نوله. اکای شبنام نو. رقم 1 20 2 21 3 20 4 12 5 20 6 20 7 آش چوا 22. ای تو son چه پرتم کرده اس خطم واتساپ دا نویسه که اپای شبنم واتساپ دا نویس نمروی دسه دروی میکنم. نمروی دسه دروی میکنم در دسه پرتو 8000 میشه. 70 دو سه چورم بگی همش پاسپورت غیر از اپای شبنم. اکایی که عادل جان پفتارت بگیرم. رقم 1 هم می نویسیم. در واتساپ نویسه پا در اینمی بالا زکریپیت کردگیم هم واتساپ های هم سبیر. رقم 1 هم می نویسیم. پس شبنام میگیرم. رقم 1 بود. رقم 1 برادر صغیره مون در کوچه های حرکت میکنه شیروی نار. شیروی نار رقم 1 هم می نویسیم. رقم 1 ببین یک کنگی یک کن که خیام بگیر. قیام دا. نه یاد نیست اپا. اپای شبنم بازی کردنی باشه واتساپ دا نویس. مقصد نمر کارتای دسید می پرتم اپا. مقصد با آوای پول می پرته بازی کردن گیدال شه. دو تقسیم شروع نر کدام میزنه اوشو شما. اکای قیام رقم 1 2 3 4 2400 دوری. اکای اودیل رقم 7 5 7400 دوری. اکای شرف جون رقم 6 خط 1200 دوری. رقم 1 22 2 21 3 10 4 21 5 22 6 20 7 20 یک 5 واره 900 روبلی. یک 5 900 روبلی واره. دیدی اکه رقم 1 تامگتت کرد اکه خیام جان. واره 900 روبلی می نویسیم شیروی نه.
شروع نر وره 900 روبلی خوشمن باشه نویسی ده وره که خیونده شروع نر می نویسیم 7 وره بگی 7 وره گرفتن رقم 3 4 6 وره 6 بگی رقم 3 4 3 4 هم می نویسیم 3 و 4 که شرفتون جون ده 6 وره بگی و دل ده 7 چه بگی دل وره بگی 3 و 4 هم می نویسیم وره در 900 روبلی 4 بار 4 وره که قیام رقم 3 وره می نویسیم برادرای 11 نفره رقم 3 وره می نویسیم لایک را پخش میکنیم لایکی لایک را همش پول داره میکشمش از اون کسی میدونی رقم 3 دانسته 22 22 خوشمزه رقم 3 برده پس بعد ایبره میگیرم گب نیست که بعد ایبره همی ها اخته گب نیست 2 3 4 تا میتونی بگیری اکا 2 3 4 پس تینی اخته اکا تشچه خوندیشم اکای قیام رقم 1 2 4 600 روبل داری اکای عدیل رقم 57 6500 داری اکای شرف جان رقم 6 خطی 300 روبل داری 1 2 3 کدام بزنه آش شما 1 10 2 11 4 3 کرول 5 3 توز 6 10 7 22 چی خزون 3 توز آش چوا 5 5 آش چوا و 3 توز دیگه چونه 4 نیم از اون آش چوا 4 3 کرول آش چوا 6 نیم دور Sesini indir, şöyle çökeyim. بگیرم ات Tutalaya da bro. نره چطور یادم برو بگیرم ات Ağzıma hayır işte. Ama şu da eşkali tutal diye buldum. 2 3 4 نویس شرکه کردم 2 3 4 2 3 4 Arkaya o dile enarre megi tutalaya durmaz ya çamur hadi gidiş kalmadı. 7 چند بود 7 10 بود 11 بود چند بود مقصد ای 20 پویان Haf istedi bu. 22 نه 22 بوده ها پدر کدوره سه توز پدر که İvara ya. این وره یکم بازی 300 همه زدی 500 روبلت پدرکم میدادم به چی از خود 4,500 زدگی از خود دکه بعد ور زدگی 4,500 که تای بعد میشم به فکرم İvara. Ona da iyi bozu parası. ور دکه بازی 300 همه زدی که مخدم 500 روبلت Maksada ki kıyamını ne bozular hem bedona. ور Ivara prizna dora. Fakat bozu sesa dora. Basit tut. بگی 50 نرد بینم 300 که خیام من چند سن داره؟ Ya kıyam. Bozu. 600 داشت؟ Sadora kamışı dese çorur. هفتاد رقم 6 یک هم نویسیم یه رقم 1 Sonra ödül paftora. رقم 1 شروع نر می نویسیم Şarap canım paftora rakamı. Şarap canım. یا ششکی نول میشه
رقم یک همه نویسین شعر بچه ها. شعرهای نرمه نویسین برادران. یا رقم یک. که محمود یک. اونجا پل داشت به فکر من. بهش سه تو زره گیریم بعدی سه دست بروریم شکی. شش تا داشت کن. خیلی کده؟ اونجایی گفت کو گفتیم 300 داشت کن. اکه محمود 300 داری. سه کرار اومد تو بعدی سه کرار رقم نیست که یا رقم دیگه اینجا پیدا شد. نابزان بوده. گابزان بود بعد 4 بوده. خوشه شده. اکه قیام رقم 340 اکه ادوی رقم 57,400 داری. اکه شرجو رقم 60 اکه محمود رقم 10. رقم یک 12 یک کرال چه نداد 2 21 3 21 4 21 نرد بینم 5 21 6 20 7 10 حال به رقمی اینم 4 تا توز برادرها 4 تا 21 اومدگی هست. هرسش با 21 اومده. خوشمانده باشم نویسه. نه وره نمیشه. نمیکنی. نه 4 کاش رقم اگر نمیکنی. دست زور شده کم 2 21 3 11 4 20 5 12 آشی جان چوه و 21 رقم 2 1800 آشی چوه کم نمی کرده زوره یا رقمش بخیرم اکا کیا که ترسوندیم اکا کیا که ترسوندیم گویا کی ترسون. یعنی اکا کی نمیشه اکه دید. چرا دلت نمی ترس کنم اکه دید گجه جوی ترس داره سی رقم برادر. میلیون نیست که خیلی گوی ما ترسوندیم تا که سی رقمش با میلیون برادر رو. نه سن دست ولی چون پرسته اکه قیام زورای. می اولت پرابلم اندی اولت خونه پیش خود کن شعرهای نرمه نویسین شعرهای نرمه 3 4 پفتاره اکه اودی پفتاری برادرها پفتار باشه کشمشه نباشه شکنه تشه خوشمانده باشم نویسه نه باشه پدر کت نگم چی بودی. همچش اف بگی برادر. چه برای چه تماشه اکه اودیل وارا تمام جنباز شه اکه قیام گرفتهش با فکر میفرد اکه چند کیلو عقیبه اما خطی سر قپول پیش که اکه دایره او میکنیم اونو
شعرهای نر می‌نویسیم. برادرو اگه خیام اگه عادل جان برادرو مقصد نباشه افیره جنبست کنیم. کجا بود؟ نمیدونم اگه همین ورشید چی با که ما نمیتونیم در اومدن در 4 کس اگه نیموژی در اومدن. او نیموژی. خبیگش مقصد او خبیگش کارو مقصد اگه 3 کس وره میشه 3 کس وره میشه 4 کس اگه 4 رقم اومد میکشیشونه 4 کس اومد میکشیشونه. اگر شما را پیش بود مقصد مسئله میکنه که ژیلانی داره مورم با میکشیم. خیلی 4 کس نه اینترس که دالچی برادن 3 کس باشه خیلی موجود کم ترک پل میجمع. خیلی 4 کس نه اینترس. برادرها کویا بر تزن زن شگاه زنه. برادرها افیرم جنبست میکنیم آدم کمی بد شد. وارم دوشمون درویم. آخی واره را کشیدم اکه قیام واره را خودت گرفتی اکم. کی گفت ای گپا؟ ما گفتم اکه عادل جان. ما گفتم اکه. مقصد 4 کس واره اکه ای پدجیلانی مقصد بازینگرایی که مقصد میگه من فهمیدم. مقصد اگر بازینگرا بگن که خیمون بدره خیلی یکش میگه بکس 4 کس نمیگه اینترس نداره چند سن ویگریش میرسه 3000 میشه هم میشه رقم 2 3 4 5 7 یک 6 هم نایسن خوش معموشن رقم 1 6 هم نایسن گپای پیشه گپ نیست که عادل جان گپای پیشه ما مقصد پراویلای ما همیه که عادل جان ما مقصد پراویلمون همیه مقصد در دیگه کانال ها چه خیلی بازی میکنن ما پراویلا را نمیدونم کی تو آمد کو 3 کلا 3 توز آمد کو 5 کتی هفت خیلی 5 کتی ها 5 3 توز اومد 4 3 کارو سه توز زیاده اگه راست میگه برادرو 1 6 برادرو خوش ما پلاشو نخون اکه قیام 1800 داری اکه عادل 10400 اکه خیام 1800 داری اکه عادل 10400 برادرها افیر جنبست میکنیم باقی در پناه الله مهربان باشه انشاءالله با بگه افیر میبریم برادرای جان همه تحصیل که میپرتیم همه برای دستگیریتون 1000 رحمت کلام میندارم ای همتون لایکا را فراموش نکن کرتا پرتو کرتم اکه این هست اکه کی اکه سبر واتساپ این اکه زکریپیت کدگیم کو اکه اون کبوتا اینمی کبوتک سبر واتساپ اکه 96 92 اکه قیام جان 96 92 باقی در پناه الله